أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب وقت الجمعة إذا زالت الشمس. بۇ جۈمئىنىڭكى ۋاقتى قاچانكى قايرىلسا كۈن دەيدۇ ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ بابتۇر دەيدۇ ئەمدى. يەنى جۈمئىنىڭكى ۋاقتى، يەنى قانداق ۋاقىتتا ئوقۇيمىز؟ ئۇنىڭكى ۋاقتى قاچان بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇل جۇمە دېگەن كىتابقا كەلگەنتۇق. يەنى جۈمە نامىزىنىڭكى ئوقۇلۇش شەكلى ۋە ئۇنىڭكى ھۆكمى. ئۇ جۈمە ناماز باشقا بەش ۋاق نامازغا ئوخشىمىغاندىكىن، ئۇنىڭدا بولمىغان يەنە باشقا ئالاھىدىلىك ۋە شەرتلەر بار. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىچۇ كېتىپ بارتۇق ئەمدى. مانا ئالدىنقى بابتا جۈمە كىمگە پەرز؟ شۇنىڭدەك جۈمە نامىزى شۇ ئادەم بىلەن جامىنىڭكى، مەسچىتنىڭكى ئارىلىقى قانچىلىك بولسا، شۇ ئادەمگە، يەنى پەرز بولىدۇ دېگەن مەزمۇندا ئالدىنقى دەرسىمىزدە مۇشۇنى دەپچۇ ئۆتتۇق ئەمدى. مانا ئالدىنقى دەرسىمىزدە ھەر قانداق بىر ئەر، ئايا ئەر بولسۇن، ئۇ ئۆيدە تۇرغان مۇقىم، مۇساپىر، ساغلام، مۇشۇنداق بولغان بولسا، مانا ئەزاننى ئاڭلىسىلا، جۈمە ئوقۇش پەرز بولىدۇ. ئۇ پەرز ئىكەنلىكى باشقا بەش ۋاق نامازغا قارىغان ۋاقتىمىزدا بۇنىڭكى ئالاھىدە پەرز بولىدۇ ئەمدى. يەنە بەزەنلەر مەيلى ئەزاننى ئاڭلىمىسۇن ياكى ئاڭلىسۇن، بۇ ئادەم بىلەن مەسچىتنىڭكى ئارىلىقى، مەسىلەن، 2 پەرسەخ ياكى شۇ ئادەم ئەتىگەنلىكى چىقىپ تاڭ ئېتىپ، مەسچىتكە بېرىپ، كەچكىچە كۈن ئولتۇرغۇچىلىك بېرىپ كەلگۈچىلىك ئارىلىقتىكى ئادەملەرگە، ئەتراپىدا مەسچىت بولمىغان بولسا، مانا مۇشۇ ئادەمگە جۈمە ئوقۇش پەرز دەيدۇ. ياكى بولمايدۇ، 40، ئەڭ ئاز يەتتە ئادەم. ياكى بولمايدۇ، 40 ئادەم بىر يەرگە كەلگەن بولسا، مانا مۇشۇ ئادەملەرگە جۈمە ئوقۇش پەرز دېگەن ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئۆلىمالىرىمىزنىڭكى گېپىنىڭكى ئۈستىدە، بۇنىڭ ئۈستىدە توختالدۇق ئەمدى. ھازىر ئەمدى جۈمە ناماز پېشىن نامازنىڭكى ئورنىدا نائىب. ئانداق بولغاندىن كېيىن پېشىننىڭكى ۋاقتى دېگەن بۇ گەپنىڭكى ئۆزىنى مانا ئالدىنقى دەرسىمىزنىڭكى ئۆزىدە دەپچۇ ئۆتۈلدى. ئەمدى دەپ ئۆتۈلسىمۇ، يەنى شۇنىڭكى ئورنىدا نائىب، شۇنىڭكى ئورنىدا ئوقۇلىدىغان ناماز دېگەندىكى پېشىننىڭ ۋاقتى قاچان بولغان بولسا، مانا جۈمە نامىزىنىڭكى ۋاقتى شۇ شۇنداقچۇ بولۇشى كېرەك. شۇنداقچۇ بولۇشى كېرەك. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بەزى بىر ھەدىسلىرى بار ئەمدى. ئۇ قاۋۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇسۇلمانلارغا بىر كۈننىڭكى ئۆزىنى مانا بايرام قىلدى. ئۇ كۈن قاۋۇ؟ جۈمە كۈن دېگەن مۇشۇ مەزمۇندا ھەدىسى بار. يەنى جۈمە نامىزى شۇ. جۈمە نامىزى ئوقۇلىدىغان كۈن ئاللا تائالا مۇسۇلمانلارغا بايرام، يەنى ئىدەن بايرام قىلدى دېگەن بىر سۆزى بار. ئەمدى بۇ سۆزنىڭكى ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز شۇنىڭغا قاراپ، جۈمە نامىزىنىڭكى ۋاقتى بايرام نامىزىنىڭكى ئوقۇيدىغان ۋاقتىدا بولىدۇ دېگەن مۇشۇنداق قىسمەن كۆز قاراشتىكى بىر كىشىلەرمۇ بوپتىكەن. بولغاندىن كېيىن بايرام نامىزىنىڭكى ۋاقتى قاچان ئوقۇغان بولسا، يەنى بەزى رىۋايەتلەردە مانا مۇشۇنداق ئابدۇللا ئىبن مەسئۇد قاتارلىق مۇشۇ ساھابىلەرنىڭكى ئۆزىدىن، مانا بۇ ئەتىگەن تەرەپتە كۈن قايرىلىشتىن بۇرۇن ئوقۇدى دېگەن مۇشۇنداق بىر رىۋايەت بار. بۇنىڭغا نېمىشقا ئوقۇدى دېسە، ئابدۇللا ئىبن مەسئۇد ما ئىسسىق بەك بولۇپ كەتكەندىن كېيىن، چۈنكى كۇفىدا ياشىغان ۋاقىت ئۇ. ئىسسىق بەك بولۇپ كەتكەندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن خەق بەك ئىسسىقتا قالمىسۇن دەپ، شۇ بالدۇر ئوقۇدۇم دېگەنلىدەك مۇشۇنداق بىر مەزمۇندا گەپ بار. مانا مۇشۇنداق گەپ بولغاندىكى بەزى گەپلەردە، بەزى سۆزلەرنىڭكى ئۆزىدە جۈمە ۋاقتىنىڭكى ئۆزى پېشىن، يەنى كۈن قايرىلغاندىن كېيىن ئەمەسكەن، بۇنىڭكى ئالدىدىمۇ بولىدىكەن دېگەن مۇشۇنداق ناھايىتى شاز مۇشۇنداق بىر گەپچۇ چىقىپ قالغان. چىقىپ قالغاندىكى شۇ ئىمام بۇخارىي ما يەردە جۈمە نامىزىنىڭكى ۋاقتى پەقەت كۈن شۇنداقلا قايرىلغاندىن كېيىن مانا بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. بۇ گەپنى دېيىشكە سەۋەبچۇ مانا مۇشۇ. مانا مۇشۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بىر قانچە ساھابىنىڭكى گېپىنى بۇ يەردىچۇ كەلتۈرىدۇ. ئەمدى قالغان ساھابىلەرچۇ؟ زادى قالغان ساھابىلەر ھەممىسى شۇنداق ئوقۇيدۇ. شۇنداق ئوقۇسىمۇ، يەنە بەزى بىر ساھابىلەردىن مۇشۇنداق رىۋايەت قىلغان، ئانداق قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن دەپ ئولتۇرۇپ، شۇڭا مۇشۇنداق بىر گەپ چىقىپ قالغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا بۇ بابنى قويۇش ئارقىلىق جۈمەنىڭكى ئوقۇلىدىغان ۋاقتى كۈن تاز جىڭ چۈش بولۇپ، شۇنداق قارىلىغان ۋاقىتتىن تارتىپ، مانا ناماز كەلگۈچىلىك، يەنى پېشىننىڭكى ئەڭ ئاخىرقى ۋاقتىغىچىلىك مانا بولىدۇ دەپ بۇنى نېمە قىلماقچى، ئۇنىچۇ دېمەكچى. يەنە بىرسى ئاندىن كېيىن جۈمەنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزى كۈن شۇنداق قايرىلغان ۋاقتىدىن باشلاپ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، پېشىندىكىدەك، ئەسىر ۋاقتى سوزۇلۇپچۇ بولمايدۇ دېگەن گەپنى نېمە قىلىپ قالدى؟ بۇ يەردە چىقىپچۇ قالىدۇ. ئەڭ ياخشى، ئەپزەل ۋاقىت، يەنى كۈن تاز جىڭ چۈش بولۇپ، شۇنداق قارىلىغان ۋاقتىدىن باشلاپلا، ئاندىن كېيىن، يەنى پېشىن ۋاقتىنىڭ كىرگىشى بىلەن جۈمە نامىزى ۋاقتى نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. بۇنىڭكى ئاخىرى ئەمدى پېشىننىكى نائىب بولغاندىكى پېشىن نامىزىدىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە پېشىننىكى نامىز قاچانلىق چىقىدۇ؟ شۇ ۋاقىت ئىچىدە. لېكىن ئەڭ ئەپزەل، ئەڭ ياخشى ئىش كۈن قايرىلغان ۋاقىتتىن تارتىپ نېمە قىلىش؟ ئۇنى ئوقۇش. ئەمما ھاۋا بەك ئىسسىپ كەتتى. مەسىلەن، ئىسسىق بەلباغ رايونلىرىنىڭ ئۆزىدە تۆۋەندە كېلىدۇ ئايرىم باب قىلىپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنىڭ ئۈستىدە يەنە ئازراق كېچىكتۈرىدىغان ئىشچۇ بار. ئۇنىڭ قارشىلىقىدا، مەسىلەن، بىر يەردە بەك سوغۇق بولۇپ كېتىپتۇ. ھازىر ئەمدى سوغۇق بەلباغنىڭكى نېمىسى ھەممىسى ئوخشاش بولۇپ كەتتىغۇ ئەمدى. شۇنىڭغا ئوخشاش رىۋايەت قىلىندى، ئۆمەر، ئەلى، نومان ئىبن بەشىر، ئەمر ئىبن ھۇرەيس رازىياللاھۇ تائالا ئەنھۇملاردىن، مانا، پېشىننى جۈمەنىڭكى ۋاقتى كۈن قايرىلغان ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىندى؟ رىۋايەتچۇ قىلىندى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ تۆت ساھابىنىڭكى ئۆزىدىنمۇ پېشىن جۈمەنىڭكى ۋاقتى كۈن قايرىلغان نېمە، كۈن جىڭ چۈش بولۇپ، شۇنداق قايرىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا باشلىنىدىكەن، بولىدىكەن، شۇ ۋاقىت شۇ ئۆزىكەن دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا، ئابدان، دېدى ئابدان. خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا، دېدى ئابدۇللا. خەۋەر بەردى بىزلەرگە يەھيا ئىبن سەئىد. شۇنداق دەپ جەزمەن بۇ يەھيا سورىدى ئەمرە دېگەن ئايالدىن. بۇ ئەمرە بولسا، ئەمرە دېگەن ئايالدىن غۇسۇل قىلىشتىن جۈمە كۈنى. جۈمە كۈنى يۇيۇشنىڭكى ھۆكمى نېمە؟ ئۇنى قەتئىي يۇيۇۋەرسە بولامدۇ؟ قانداق قىلىدۇ؟ يا ۋاجىپمۇ، سۈننەتمۇ، ئۇنىڭ شەكلى قانداق دەپ سورىدى. سورىغان ۋاقتى ئۆزىدە دېدى، ئەمرە. دېدى ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھا، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىرتى ئادەملەر ئۆزىنىڭكى نەپسلىرىنىڭكى خىزمەتكارى ئىدى. يەنى بۇ يەردە مەھەنەتۇن دېگەن ماھىننىڭكى جەمئىسى، كاتىبۇننىڭكى جەمئىسى، كەتەبەتۇن كەلگەندەك. ئەمدى ماھىن دېگەن نېمە؟ خادىم دېگەن گەپ بولىدۇ. ياكى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، كانەن ناسۇ مىھنەتە ئەنفۇسىھىم. بولىتى ئادەملەر ئۆزىنىڭكى نەپسىنىڭكى خىزمەتكارى ئىدى. دەپ، مىھنەت دەپمۇ كېلىدۇ. بۇ يەردە مەھەنەت، يەنى ئۆزىنىڭكى نەپسلىرىنىڭكى خىزمىتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدىكى ساھابىلىرىنىڭكى ئادىتى ئۆزىنىڭكى نەپسىنىڭكى خىزمىتىنى قىلاتتى. يەنى ئۆزى خىزمىتى قىلاتتى. يەنى قانداق قىلمايتتى ئۇلار؟ ئۇلار بىر ئادەم تايىنىۋالمايتتى، يۆلىنىۋالمايتتى. مەن ئاشۇنى قىلدىم، مەن مۇھاجىر ياكى مەن جىھاد قىلىمەن، يا نېمە قىلىمەن دېۋالماي، بۇنىڭكى ئادىتىدە مانا مەككىدىن كېلىشتىن بۇرۇن قانداق بولغان بولسا، مانا ئۇلار، تىجارەتچىمۇ ياكى چارۋىچىمۇ، مانا قانداق بولغان بولسا، ئۇلار كېلىپ شۇ ئىشنى قىلىش ئارقىلىق ئاندىكى تۇرمۇشنى قامداپ، شۇنىڭ بىلەن ئاندىكى قانداق قىلىپ بۇلار ئاندىكى دىنىمىز ئۈچۈن مانا خىزمەت قىلىدىغان، قۇرئانى كەرىم، ھەدىسلەرنى ئۆگىنىدىغان، مانا ئەتىسى ئاخشىمىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئىشلارنى چوق قىلاتتى. بىكار مەن ئىش قىلىمەن دەپ يېتىپ ئۇنداق چوق قالمايتتى. ۋە بولىتىلەر بۇلار، قاچانكى مانا ماڭسىلا ئۇلار جۈمەگە ماڭسا، مانا ماڭىتىلەر ئۇلار ئۆزىنىڭكى شۇ ئىشلىگەن ھەيئىتىدە ماڭىتتى. يەنى ئۆزىنىڭكى خىزمەت قىلغان ياكى دېھقان، يا چارۋىچى، ياكى باغۋەن بولغان بولسا، مانا ئۇ ئادەملەر شۇ يەردىن قوپۇپلا جۈمە ۋاقتى بولغاندىكى راھە دېگەن گەپ، كۈن قارىلدى دېگەن گەپ بولىدۇ. شۇ كۈن قارىلغان ھاماناملا بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئۇ يۇيۇنۇپ ئۇنداق قىلماستىن، كىيىم تېگىشتۈرۈپ ئۇنداق قىلماستىنلا، شۇ ئىشلىگەن كىيىم بىلەنلا ئۇلار جۈمەگىچۇ ماڭىتتى. جۈمەگە ماڭغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى، دېيىلدى ئۇلارغا. ياكى ئۆز ئىچىدە بىر-بىرسىلەر دېيىشتى ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. لەۋ ئىغتەسەلتۇم. غۇسۇل قىلغان، يۇيۇنۇپ كەلگەن بولساڭلار ئىكەن، دەپ مۇشتاقچۇ دېيىلدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى لەۋ تەھزىز، تەھرىز دەيمىز. ئاندىن ئۇنىڭدىن كېيىن جۈمە كۈنىنىڭ ئۆزىدە ئىشلەپ مۇشتاق كەلگەن بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ئۇنداق كونا كىيىم، ئۇنداق سېسىق پۇراپ، ئۇنداق قىلماي، سىلى كىيىمنى ئالماشتۇرۇپ، مانا يۇيۇپ بەدەنلىرىڭنى، كىيىمىڭنىڭ ئۆزىنى مۇشتاق كەلگەن بولساڭلار كېيىن دەپ، مانا بىر-بىرسى بىلەن مۇشتاق قىلغان بولساڭلار ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دەيتتى، بۇ نېمىتى؟ تەھرىزتى. يەنى بۇنى قىلمىسا قەتئىيچۇ بولمايدىغان ئىشچۇ ئەمەستى دەپ مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. بۇ ھەدىسنىڭكى ھۆكمىنىڭكى ئۆزىنى جۈمە كۈنى غۇسۇل قىلىشنىڭكى ھۆكمى قانداق؟ ئۇنىڭكى ئۈستىدە بىز يۇقىرىدا دەپ دەرسچۇ ئۆتتۇق ئەمدى. ئەمدى بۇ يەردە ئاساس بولغىنى، كانۇ ئىزا راھۇ. بولىدۇ ئۇلار قاچانكىن، مانا كەچقۇرۇن بولسا، جۈمەگە دېگەن، جۈمە كۈنى كەچقۇرۇن، شۇنداق كۈن قارىلغان ھامان ئەمدى ماڭسا دېگەن گەپ. راھە دېگەن گەپنىڭ ئۆزى، كۈن قايرىلىپ، شۇنداق قايرىلغان تارتىپ، ئاش كۈن ئولتۇرغۇچ كەچ بولغان ئارىلىقنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا راھە دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىكى جۈمە ئوقۇشنىڭ ۋاقتى، شۇ كۈن قارىلىپلا، كۈن تا جىڭ چۈش بولۇپ، قارىلغان ۋاقىتنىڭ ئۆزى نېمە قىلدى؟ باشلايتتى. شۇ چاغدا بولىتتى. شۇ چاغدا ماڭغاندىن كېيىن، يەنە دېمەك، جۈمە ۋاقتىنىڭكى ئۆزىچۇ شۇتى دېگەنچۇ گەپ چىقىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇراي ئىبن نومان. دېدى ئۇ، سۇرەيج. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە پۇلاي ئىبن سۇلايمان. بۇ ئادەم بولسا ئوسمان ئىبن ئابدۇراھمان ئىبن ئوسمان تەيمىدىن. بۇ كىشى بولسا ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ناماز ئوقۇيتتى، جۈمە نامىزىنى. مانا ئول بىر زاماندىكى قارىلىدۇ كۈن. مالا يەمىلۇ دېگەن، تاز جىڭ چۈشۈرۈپ ئاسماندىكى تاز ئاشۇ ئوتتۇرىسىدا شۇنداقلا قايرىلغاندىكى ئۆزىنى مالا دەيدۇ. يەنى كۈن شۇ جىڭ چۈشۈرۈپ شۇنداق قايرىلغان ھامان ھاملا مانا جۈمە نامىزىدىكى ئۆزىنى شۇ چاغدا نېمە قىلىتتى؟ مانا ئوقۇيتتى دەپ، مانا مۇشتاق دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، كانا يۇسەللى بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈن قارىلغان ۋاقىتتا ئوقۇيدىغان ئادەت شۇتى. يەنى ئادەت شۇ بولغاندىن كېيىن، يەنى دېمەك، جۈمە نامىزىنىڭكى ۋاقتى كۈن قارىلىشتىن بۇرۇن ئەمەسكەن. ئۇ يوقكەن. كۈن قارىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن جۈمە نامىزى نېمە قىلىدىكەن؟ باشلىنىدىكەن، دەيدۇ ئەمدى. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدان. دېدى ئابدان، خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە ھۇمەيد. ھۇمەيد بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئەنەس، بېرىپتۇق بىز نۇبەككىر بىل جۇمئەتى. دېدى ئەنەس، بېرىپتۇق بىز، ئەتىگەندە بارتۇق بىز جۈمەگە. يەنى ئالدىرايتتۇق جۈمەگە. ۋە بىز ئارام ئالىتتۇق بىز جۈمەدىن كېيىنچۇ ئۇخلاپ ئارامچۇ ئالىتتۇق دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىستە كانا نۇبەككىرۇ بىل جۇمئە دېگەن، بەككەرە يۇبەككىرۇ دېگەن بۇكرەتەن دەيدۇ، يەنى بۇكرەتەن دېگەن ئەتە، ئەتىگەن دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردىكى بۇكرەتەن، بەككەرە يۇبەككىر تەبكىر دېگەن، يەنى ئەتىگەن تەرەپتە دېگەن گەپچۇ، بۇنىچۇ بىلدۈرىدۇ. يەنى چۈشتىن بۇرۇنقى ۋاقتىنى بۇكۇر دەيدۇ. بۇ يەردىكى بۇكۇر ئۇ مەنى بولماستىن، بۇ يەردىكى بۇكۇرنىڭ ئۆزى يەنى ئالدىراش. يەنى جۈمە كۈنىنىڭ ئۆزىدە، جۈمە ۋاقتىنىڭ ئۆزىدە بىز نېمە قىلدۇق؟ جۈمە ئوقۇشقا بىز ئالدىرايتتۇق. يەنى ئالدىراپ پۈتۈن جۈمە ئوقۇشنىڭ ئالدىدىكى ئىشنىچۇ قىلمايتتۇق. يەنى ئىشلەش ۋە ھاكازا ئىشنى قىلمايتتۇق. چۈنكى جۈمەگە قانچىكى بالدۇر بارغان بولسا، باشقا ھەدىسكە ئاساسەن، ئۇنىڭ ساۋاب نېمە بولىدۇ؟ يەنى جىق بولىدۇ دەپ ئاڭلىغاندىكىن. شۇنىڭ بىلەن بىرلىكتە بىز، يەنى چۈشتىن بۇرۇن ئارام ئېلىش دېگەن ئىشنى قىلمايتتۇق. قانداق قىلدۇق ئۇنىڭ شۇ ئۆزىدە؟ مانا بۇ يەردە، قالە يەقىلۇ دەيدۇ. قالە يەقىلۇ قەيلۇلەت دەيدۇ، يەنى چۈشتىن كېيىن ئارام ئالىدىغان ئىشنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە قالە يەقىلۇ قەيلۇلەت دەيدۇ. قالە يەقۇلۇ دەپ كەلگەن بولسا، ئۇ چاغ دېدى دېگەن مەنىدە. قەيلۇلەت دېگەن پەقەت شۇ چۈشتىن كېيىن نامازگەگىچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىنى قەيلۇل قىلدى دەيدۇ. چۈنكى ئەرەبلەرنىڭكى ئۇ زېمىننىڭكى ئۆزىدە مۇشۇ بولۇپمۇ چۈشتىن كېيىن كۈن تاز جىڭ چۈشۈرۈپ، مۇشۇ نامازگەگىچە بولغان ئارىلىقتا بەك ئىسسىق بولۇپ كېتىدۇ. ئىسسىق بولۇپ كەتكەندىن كېيىن ئۇ يەردە ئىشلەپ نېمە قىلىشنىڭكى نېمىسى يوق. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ ۋاقىت ئۆزىدە مەن ئارام ئالىدىغان يەرگە، سۆرۈن مۇنداق يەرگە كىرىپ، مۇنداق بىر ئارام ئالىتتى. ئارام ئالغاندىن كېيىن شۇ ئىشنىڭكى ئۆزىنى قەيلۇلەت دەيدۇ، چۈشتىن كېيىن، قاچان قىلسا مەيلى، ئەمدى ئاساس شۇ ۋاقىت دېيىلىدۇ. ئەمدى جۈمەدىن كېيىن، ئاندىن كېيىن بىز نېمە قىلدۇق؟ قەيلۇلەت قىلدۇق. شۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ، يەنى جۈمەنىڭكى ئۆزىگە بىز كۈن قارىلىشتىن بۇرۇن بالدۇر ئالدىراپ جۈمەگە چۈشۈپ باردۇق، قاقان ئۇيقۇمىز كېلىپ كەتسىمۇ. جۈمەنى ئوقۇۋېتىپ، يەنى ئالدىردۇق دېگەن گەپ شۇ. جۈمەنى ئوقۇۋېتىپ، ئاندىن كېيىن بىز ئاندىن كېيىن ئۆيگە بىر يەرگە بېرىپ ئارامنى ئالىتۇق. ئۇنداق بولغاندىن كېيىن جۈمەنىڭ ۋاقتى نېمە ئىكەن؟ قەيلۇلەتنىڭ ۋاقتى كۈن قارىلىپ نامازغا ئەگىشىپ بولغان ۋاقىت. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ ھېلىقى جۈمەنىڭ ۋاقتى نېمە ئىكەن؟ تاز كۈن ئاشۇ بالدۇر ئالدىراپ بارغاندىن كېيىن كۈن قارىلغان ھامان ئەمدى ئوقۇيمىز دەپ، ئۇنداق بولغاندىكىن ۋاقتىچۇ شۇچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. دەيدۇ. يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، جۈمەنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزى كۈن قارىلغاندىن كېيىنلا نېمە قىلىدىكەن؟ باشلىنىدىكەن. بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن جۈمە كۈن قارىلغاندىن تارتىپ ئەڭ ئەۋزەل ۋاقتى بالدۇر ئوقۇش. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن. ئەمما ئۇنىڭكى ۋاقتى نامازغا ئەگىشىپ بولغان ئارىلىقچۇ بولىدۇ ئەمدى. نامازغا بولدىمۇ، ئۇ چاغدا قانداقكى پېشىنىڭ ۋاقتى چىقىپ كەتكەندەك، جۈمە ۋاقتىنىڭ ۋاقتىمۇ ئۇ چاغدا ئۆزى چىقىپ كېتىدۇ. ئەمما ئەۋزەل ۋاقىتنىڭكى ئۆزى بالدۇرچۇ ئوقۇش. بۇ بىر بابتۇر. قاچانكى قاتتىق ئۇرۇپ كەتسە ئىسسىق جۈمە كۈنى. مانا جۈمە كۈنى ئىسسىق قاتتىق ئۇرۇپ كەتسە قانداق قىلىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ بابتۇر دەيدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، جۈمەنىڭكى ۋاقتى مەيلى ئىسسىق بولامدۇ، سوغۇق بولامدۇ، قانداق ھالەتتە بولۇشىدىن قەتئىينەزەر، جۈمەنىڭكى ۋاقتى كۈن قارىلغاندىن كېيىنلا نېمە قىلىدىكەن؟ بولىدىكەن. بۇنى نېمە قىلدۇق ئەمدى؟ ئۇقتۇق. ئەمدى ما ھەدىستە، ما بابتا كۈن بەك ئىسسىپ كەتسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ كۈن قارىلغاندىن كېيىن جۈمەنى ئوقۇغىلى بولامدۇ يا قانداق قىلغىلى بولىدۇ دېسە، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئەبى بەكرى مۇقەددەمى. دېدى ئۇ مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ھەرمىي ئىبنى ئۇمارە. دېدى ئۇ ھەرمىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ خەلەدە، كى ئۇ خالىد ئىبنى دىنار ئىدى. دېدى ئۇ خالىد، ئاڭلىدىم مەن ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى قاتتىق ئۇرۇپ كەلسە سوغۇق. مەيدەم سوغۇق دەپتۇ. قاچانكى قاتتىق ئۇرۇپ كەلسە سوغۇق، مانا بالدۇر، يەنى ئالدىرايتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازغا نېمە قىلاتتى؟ ئالدىرايتتى. نامازغا نېمە قىلاتتى؟ ئالدىرايتتى. ۋە قاچانكى قاتتىق ئۇرۇپ كەلسە ئىسسىق، مانا ئىسسىق قاتتىق ئۇرۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا كېچىكتۈرتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نامازنى، يەنى جۈمە نامىزىنى شۇ سەل كېچىكتۈرتتى. سەل نېمە قىلدى؟ كېچىكتۈرتتى دەيدۇ ئەمدى. مانا ئەبرەدە يۇبرىد، بەرد دېگەن سوغۇق دېگەن گەپ، مانا بۇ يۇقىرىدا مانا ھەم ئۆتۈلدى، يەنى كېچىكتۈرتتى. ئۆز ۋاقتىدىن بۇ ئەۋزەل ۋاقتى ئوقۇشنى سەل كېچىكتۈرۈپچۇ نېمە قىلدى؟ ئوقۇيتتى. يەنى جۈمە نامىزىنى دەيدۇ. ئەمدى يۇقىرىدىكى شۇ ئەسلىدە جۈمە نامىزىدىكى ئەسلى ۋاقتى كۈن قارىلغاندىن تارتىپ شۇنداقچۇ دەرھال شۇ ۋاقىتتا ئوقۇش. ئەمما مۇشۇنداق ھاۋا سوۋۇپ كەتتى يا بەك ئىسسىپ كەتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەل ئەۋزەل ۋاقتىدا كېچىكتۈرۈۋېرىپ ئوقۇسام نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن دەيدۇ ئەمدى. دېدى يۇنۇس ئىبنى بۇكەير. دېدى بۇ يۇنۇس، خەۋەر بەردى بىزلەرگە ئەبۇ خەلدە. دېدى بۇ ئەبۇ خەلدە، بىسسالاتى دېدى. يەنى بۇ يەردە بىسسالاتى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەدبەرە بىسسالاتى دەپتۇ، يەنى ئەل جۈمئە دېگەن گەپچۇ دېمىگەنتى ما رىۋايەتتە دەيدۇ. ۋە دېدى بىشر ئىبن سابىت، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ خەلدە، دېدى ئەبۇ خەلدە، ناماز ئوقۇدى بىزلەرگە جۈمئەنىڭكى ئەمىرى. جۈمە نامىزىنىڭكى ئەمىرى بىزگە نېمە قىلدى؟ جۈمە نامىزىچۇ ئوقۇپ بەردى. ئەمدى جۈمە نامىزىنى ئوقۇيدىغان ئىمام ئەسلىدە بۇرۇنقى دەۋرنىڭ ئىچىدە ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، شۇ يەرنىڭكى ئەمىرى، مەسئۇلى، رەئىسى كىم بولغان بولسا، شۇچۇ ئوقۇيدۇ. مەسىلەن، قازى، ئەمىر، ئۇمارا، مۇشۇ ئادەملەر مەسئۇل بولۇپ ئوقۇيدىغان گەپ. ئەسلى قائىدە شۇ. مانا مۇشۇغا ئاساسەن، جۈمە ئوقۇشنىڭكى بىر شەرتى شۇ ئوقۇيدىغان جاينىڭكى ئۆزىدە قازى قۇزات ياكى ئەمىر ئۇمارالارچۇ بولۇشچۇ كېرەك. بولسا، يەنى خەلىپە بولغان دۆلەتنىڭ رەئىسى بولۇشى كېرەك. ئۇ بولمىسا، ئاندىن كېيىن بۇنىڭكى ئورنىغا نائىب بولغان، شۇ ئەمىر تەرەپتىن بەكىتىلگەن ئادەمچۇ ئوقۇش كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئاندىن كېيىن دېدى بۇ ئەمىر ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، قانداق بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى پېشىننى دەپ نېمە قىلدى؟ مۇشتاقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى ما بىشر ئىبن سابىتتىن قىلغان رىۋايەتنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى جۈمە ئوقۇيدىغان ئەمىرنىڭكى ئۆزى، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئەنەس قانداق ناماز ئوقۇيدۇ دەپ ئەنەس رەزىياللاھۇ تائالا سوراپتۇ. سورىغان ۋاقىتتا ئەنەس نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ يەنى پېشىننى قاچانلىق ئوقۇيدۇ دېگەن گەپ، يەنى پېشىننىكى بىلەن ئەسىرنىكى ۋاقتىچۇ ئوخشاش. ئوخشاش بولغاندىن كېيىن پېشىن ۋاقتى كىردى دېگەن گەپ، جۈمەنىڭ ۋاقتىچۇ كىردى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە پېشىننى قاچان ئوقۇيدۇ دېگەن گەپ، يەنى جۈمەنىڭ ۋاقتىمۇ شۇ بولغاندىن كېيىن شۇنىمۇچۇ نېمە قىلدى بۇ يەردە سورىدى دەپ، شۇڭا ئەمىرۇل جۈمە دەپ ما گەپنىچۇ دېيىشلىك سەۋەبچۇ شۇ ئەمدى. بابۇل مەشى ئىلەل جۇمەتى. بۇ مېڭىشنىڭكى بابىدۇر جۈمەگە. يەنى جۈمەگە مېڭىشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. جۈمە تەرەپكە، يەنى جۈمە نامىزىغا مېڭىپ قاراپ مېڭىشنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ ئەمدى. يەنى ئاللا تائالانىڭكى فەسئەۋ ئىلا زىكرىللاھى دېگەن ئاللانىڭكى سۆزىدىكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ۋە ئىزا نۇدىيە لىسسالاتى، ۋە ئىزا نۇدىيە لىسسالاتى مىن يەۋمىل جۇمئەتى فەسئەۋ ئىلا زىكرىللاھ دېدى. بۇ يەردە قاچانكى جۈمە كۈنى ئاشۇنداق ئەزان ئوقۇلغان ۋاقىت ئۆزىدە سىلەر ئاللانىڭكى زىكىر قىلىش تەرىپى بولغان تەرەپكە نېمە قىلىڭلار؟ سەي قىلىڭلار دېدى. سەي قىلىڭلار دېگەن نېمە دېگەن گەپ؟ سەي قىلىڭ دېگەن گەپ ئالدىراڭلار، ناھايىتى ئىتتىك. يەنى سەئا يەسئا دېگەن ناھايىتى جىددىيلىشىپ، مۇشۇنداق يۈگۈرۈپ دېگەنلىدەك، مانا بولامدۇ، پوپوزو مۇنداق شەكىلدە بولامدۇ؟ مۇنداق مېڭىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇنىڭكى زاھىرى بۇ. بۇ زاھىر ئاشتاق بولسىمۇ، لېكىن بۇ يەردىكى فەسئەۋ ئىلا زىكرىللا دېگەن گەپنىڭكى ئۆزى ئەمەلىيەتتىكى ھېلىقى يۈگۈرۈش، يەنى ئالدىراش، ئالدىراپ مۇنداق يۈگۈرۈپ ئەمەس. بۇ يەردىكى جۈمەگە ئالدىراش مەنىدىكى، ئالدىراپ مۇنداق ماڭغانلىقنى نېمە دەيدۇ ئۇ يەردە؟ مانا بۇنى ئىرادە قىلىمىز. بۇ يەردىكى نەرسىچۇ ئۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسىدە، سىلەر نامازغا كەلسەڭلار نېمە قىلىڭلار، ئارام خۇدا، راھەت مۇنداق كېلىڭلار دېگەن نېمە بار؟ ھەدىس بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ئىسئەۋ ئىلا زىكرىللا بىلەن، مانا بۇ يەردىكى ئاللانى زىكىر قىلىپ سەي قىلىڭ دېگەن بىلەن باشقا سەينىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرق بار. بۇ جۈمەنىڭكى ئۆزىدىكى سەي قىلىشنىڭ ئۆزى نورمال مېڭىش. بۇ يەردە نورمال مېڭىش دېگەن، يەنى ئۇ ئادەمنىڭكى قەلبىدە مانا نېمە قىلىش، ئىش ھەرىكەتلىرىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئالدىراش. يەنى ئۇ يەردە نېمە قىلىش؟ ئالدىراش. ئۇ يەردە ماڭغان ۋاقتىدا پوف، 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 پوف يۈگۈرۈشچۇ ئەمەس دېمەكچى بۇ يەردە. ۋە بىر ئادەمنىڭكى، بىر كىشىنىڭكى بابىكى دېدى ئۇ كىشى، سەي ئەمەلدۇر ۋە زىھابتۇر. يەنى سەي دېگەن قاۋۇ، يەنى فەسئەۋ ئىلا زىكرىللاھىدىكى ئىسئەۋ دېگەن بۇ ئەمر بار، بۇ سەيدىن چىققان بولىدۇ. سەيدىن چىققان بولغاندىكى بۇ سەينىكى، ئايەتتىكى سەي دېگەن گەپ ئەمەل. يەنى نېمە قىلىڭ؟ ھەرىكەت قىلىڭ. بۇ يەردە نېمە قىلىڭ؟ ئەمەل. يەنى ئىش ھەرىكەتكە پۇتىڭىز ماڭامسىز، ھەرىكىتىڭىز ماڭامسىز، يا ئالدىراڭ. قەلبىي تەرەپتىن ۋە مېڭىش. نورمال ئاشۇ تەرەپ مېڭىشنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئىسئا، يەنى ئىسئەۋ دېگەن مەنىچۇ شۇ دەيدۇ ئەمدى. نېمىشقا؟ ئۇ ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ جەھىتىدىن ۋە سەئا لەھا سەيھا. مانا سەي قىلدى، ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئادەم ئۆزى سەي قىلغاندەك دېدى. بۇ يەردە ئەمدى سەي قىلدى، ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭكى نەپس سەي قىلغاندەك دېگەننى، يەنى بۇ يەردە نېمە قىل؟ ئەمەل قىلدى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە نەپسىنىڭ ئۆزى يۈگۈرۈپ بېرىپ، بۇنداق پوك، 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 بۇنداق ئىش قىلدى دېمەكچى ئەمەس. بۇ يەردىكى سەئانىڭكى مەنىسى ئەمەل ۋە مېڭىشتىن ئىبارەت بولغان نورمال ھەرىكەتتە مۇنداق بولغاندىكىن، قۇرئان، سۈرە جۈمئىدىكى فەسئەۋ دېگەن سەيمۇ مانا مۇشۇ مەنىدىچۇ بولىدۇ دەيدۇ. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ھارام بولىدۇ ئېلىم سېتىمنىڭكى ئىشى مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. قايسى ۋاقىتتا؟ يەنى ئەزان ئوقۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەزان ئوقۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتتا ئاللاھۇ ئەكبەر دەپ مۇئەززىن ئازان شۇنداق ئاغزى چىققاندىن كېيىنلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر قانداق مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزىنىڭكى، مانا ئېلىم سېتىم قىلىشنىڭكى ئۆزى. بۇ نېمە ئۇ؟ ھارام. چۈنكى بۇ بۇيرۇق. بۇيرۇق بولغاندىن كېيىن سىز ئالدىراپ قولىڭىزدىكى ئىشنى ھەممىنى تۈگىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېڭىش دېگەن ھەرىكەتنى قىلىڭ. مانا ئالدىراڭ دېگەن گەپ بولىدۇ. ئەمما بۇ ئادەم ئۇنى ئالدىرىماي، ھېچبىر ئەزان ئوقۇسىمۇ كارى يوق دەپ تۇرغاننىڭ ئۆزى ئۇنى ئېتىبار ئالمىغان بولىدۇ. بۇ ئەمرگە بويسۇنمىغان بولىدۇ. شۇڭا نېمە ئۇ؟ ھارام. ۋە دېدى ئەتا ئىبن راباھ. مانا ھارام بولىدۇ سانائەت، سانائەتلەرنىڭ ھەممىسى. سانائەت دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىش. يەنى ما ئىبن ئابباس ئېلىم سېتىم دېدى. ما ئاتا ئىبن راباھ، يەنى نېمە؟ سانائەتۇن. يەنى سانائەت دېگەن قىلدى دېگەن گەپ، ھەر قانداق قىلىدىغان ئىش. مەيلى دېھقانچىلىق بولسۇن، چارۋىچىلىق بولسۇن، ئۇ ئادەم قانداق بىر ئىش قىلغان بولسا، دەرھال شۇ ئىشنىڭكى ئۆزىنى توختىتىپ، دەرھال نېمە قىلىش كېرەك؟ ئەزان ئوقۇغان تەرەپكىچۇ مېڭىشچۇ كېرەك. مانا مۇشۇنىڭ ئۆزى، شۇ ۋاقىتنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھارامچۇ بولىدۇ. يەنى بۇ ئادەم شۇ ئىشنى قىلىپ قالغان بولسا، بۇ ھارام ئىشنى قىلغان بولىدۇ، گۇناھ كەبىرە. ۋە دېدى ئىبراھىم سەئد، زۆھرىدىن رىۋايەت قىلىپ، قاچانكى ئەزان ئوقۇسا مۇئەززىن جۈمە كۈنى. جۈمە كۈنى ئەزان ئوقۇغان ۋاقتىمىزدا، ۋاھالۇكى بۇ ئادەم مۇساپىركەن. مۇساپىرلىق ھالەتتە بۇ يەردە بىر يەرگە كىرىپ قاراپ باقسا، مۇئەززىن ئەزان ئوقۇپتۇ، ئاڭلاپتۇ. ئۇ چاغدا دەيدۇ، بۇ ئادەمنىڭ گەدىنىگە باردۇر، شۇكى ھازىر بولغاي ئۇ ئادەم جۈمەگە. جۈمە كەلمىسە شۇ بولمايدۇ، دەپ، مانا زۆھرى مۇشتاق دەپ نېمە قىلدى دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى نېمىشقا بۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئاللا تائالا «ئىزا نۇدىيە لىسسالاتى مىن يەۋمىل جۇمئەتى» دېگەندىكىن، جۈمە كۈنى مۇشۇنداق ئەزان ئوقۇلسا، «پەسئەۋ ئىلا زىكرىللا»، مانا ئاللانى زىكىر قىلىشتىن ئىبارەت بولغان خۇتبىگە، خۇتبە ئوقۇيدىغان يەرگە نېمە قىلىڭلار؟ ئىتتىكچۇ مېڭىڭلار، ئالدىراڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەردە ئەمدى ئالدىراڭلار دېگەن بۇ بولغاندىكىن، مەيلى ئالدىراڭلار دېگەن گەپنىڭ ئۆزىدە مەيلى سەپەر قىلسۇن، قىلمىغان ھەممە ئادەم نېمە قىلسۇن، مانا ئالدىراپچۇ ماڭسۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن شۇڭا ئىمام زۆھرى رەھمەتۇللا ئەلەيھ، مەيلى ئۇ ئادەم سەپەر قىلسۇن، قىلمىسۇن. سەپەر قىلغان ۋاقتىدا ئەگەر ئەزان ئاڭلاپ قالسا، بارمىسىچۇ بولمايدۇ جۈمەگە، دەپ نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. ئەمما قالغانلارچۇ؟ ئۇنداقچۇ ئەمەس. قالغانلار، مانا جۈمە ئوقۇشنىڭكى ئۆزى، مانا ئاياللارغا، قۇللارغا، مۇساپىرلارغا، بۇنىڭغا نېمە ئەمەس، يولچىلارغانىڭكى ئۆزىگە بۇنىڭغىچۇ ۋاجىپچۇ ئەمەس، دەپچۇ قارايدۇ. ۋاجىپ ئەمەسلىكى پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ھەممىسى نېمە؟ بۇنىڭغا ئىجما. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەم ساھابىلەردىن قىلغان نېمىلەر بار؟ رىۋايەتلەرچۇ بار. مانا مۇشۇنىڭغا قاراپ، بۇ جۈمەنىڭكى ئۆزى ئەگەر ئەزان ئاڭلاپ قالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ۋاقتى بولسا، ئىشقا تەسىر قىلمىسا، ئۇ چاغ ئوقۇغان نېمە؟ ياخشى. ناھايىتى ئەپزەل ئىشنىچۇ قىلغان بولىدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇھىم ئىشلىرى باركەن، چۈنكى سەپەر قىلدى دېگەن گەپ، بىر يەرگە بېرىپ مەن مۇھىم بىر ئىشلارنىچۇ قىلىمەن دېگەنچۇ گەپ بولىدۇ. مۇھىم ئىشلارنى قىلىمەن دېگەن بولغاندىن كېيىن ئالدىراش ماڭىدىغان گەپ. مانا شۇ ئېتىبار بىلەن شۇ سەپەرنىڭكى ئۆزى ھەم مۇشەققەت دەپ ئىسلام دىنىمىز سەپەردىكى ۋاقىتتىكى ھالەت بىلەن سەپەر قىلمىغاندىكى ھالەتنىڭ ئوتتۇرىسىدا پەرق ئېتىش ئۈچۈن مۇساپىر بولغان ئادەمگە بەزى بىر ئاسانچىلىقنىچۇ بەرگەتتى. شۇنىڭكى ئىچىدە جۈمە نامىزىنى ئوقۇمىسىمۇ بولىدۇ، ۋاجىپچۇ ئەمەس دەپ نېمە قىلدى؟ بەرگەتتى. ئەمما بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئوقۇپتۇ. ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كۈنلۈكنىڭكى پېشىنى ئوقۇماي، شۇ جۈمەنى ئوقۇغانلىقىچۇ كىپايىچۇ قىلىۋېرىدۇ. لېكىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئوقۇمىغان بولسا، ئۇ چاغ نېمىشقا ئوقۇمىدىڭ دەپ ئۇنداق سوراق تارتىلىدىغان ئۇنداق بىر پەرزچۇ ئىشچۇ ئەمەس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان قىلىپ بىزگە ۋەلىد ئىبن مۇسلىم، دېدى ۋەلىد. ھەدىس بايان قىلىپ بىزگە يەزىد ئىبن ئەبى مەريەم، دېدى يەزىد. ھەدىس بايان قىلىپ بىزگە ئابابەت ئىبن رىپائە. دېدى بۇ ئابايە، يەنى ئابايە ئىبن رىپائە ئىكەن. دېدى بۇ ئابايە، تاپتى مېنى ئەبۇ ئەبەس. ۋاھالۇكى مەن بېرىۋ مېڭىۋاتىتتىم، مەن جۈمە تەرەپكە مېڭىۋاتىتتىم. جۈمە تەرەپ مۇنداق كېتىپ باراتتىم. مېنى تاپتى دەيدۇ. دېدى بۇ ئەبۇ ئەبەس ياكى ئەبۇ ئەبەس، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدىكى، بىر ئادىمىكى مانا چاڭ-توزاڭ توپۇپ كەتسە، بۇ ئادەمنىڭكى ئىككى قەدىمى ئاللانىڭ يولىدا ھارام قىلىدۇ، بۇ كىشىنى ئاللا تائالا دوزاخقا مانا ھارام قىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەپ مەن جۈمەگە كېتىپ بارسام، مەن ئەبۇ ئەبەس دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى ئاڭلىدىم، دەپ مۇشۇ گەپنى قىلىپ بەردى، دەپچۇ بەردى، دەيدۇ. يەنى ھەر قانداق بىر ئادەم ئاللانىڭ يولى. ئاللانىڭ يولى دېگەن گەپ نېمە؟ بۇ يەر فى سەبىلىللا دېگەن گەپنىڭكى ئۆزى. يول دېگەن نېمە بولىدۇ؟ يول دېگەن بىر ئادەمنىڭكى بىر يەرگە بارماقچى بولسا، مەقسەتكە يەتكۈزىدىغان ۋاسىتە. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ئاللانىڭكى يولى دېگەن گەپ، بىز شۇ ئىشنى قىلساق، ئاللانىڭ رىزالىققا يەتكۈزىدىغان، ئاللانىڭكى خۇشاللىققا، ئاللانىڭكى ئەمەلنى قوبۇل قىلىدىغان، ئاللا تەييارلاپ قويغان جەننەتكە نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدىغان نېمە بۇ؟ نەرسە دېگەن گەپ بولدى. شۇ نەرسىنىڭ ئۆزىنى نېمە قىلىۋاتىدۇ؟ بۇ يەردە يولغا ئوخشىتىۋاتىدۇ. يولغا ئوخشىتىش ئارقىلىق بۇ نېمە؟ مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىچۇ بار. بۇ بولغاندىكىن شۇنىڭ بىلەن بۇ يەردە ئاللانىڭكى يولى دېگەن گەپ. ئەسلىدە بىر پۈتۈن قىلغان ئىشنىكى ھەممىسى، ئاللا بۇيرۇغان ئىشنىكى ھەممىسىنى قىلىش، شۇنىڭدەك ياندۇرغان ئىشنىكى ھەممىنى يېنىشنىكى ئۆزى زادى ئاللانىڭكى رىزالىقىغا ئېرىشىپ، مانا ئاللا مۇئمىن مۇسۇلمانلارغا بەكىتىپ قويغان، تەييارلاپ قويغان جەننەتكە نېمە قىلىش بولىدۇ؟ كىرىشچۇ بولىدۇ. مانا جەننەتكە نېمە قىلىش بولىدۇ؟ كىرىش بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن زادى ھەممىسى ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ يولى. لېكىن ئىسلام دىنىمىزدىكى مانا ئۆرپ-ئادەتتە، يەنى دىننىڭ ئۆرپ-ئادىتىدە بۇنىڭ ھەممىنى شۇ كۆزگە ئالمايدۇ. بۇنى ھېسابچۇ قىلمايدۇ. ئۇ قاۋۇ، ئۇ ئاساسەن بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە جىھاد قىلىش. يەنى ئاللانىڭكى يولىدا، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن. مانا زالىم، مۇشۇ كاپىرلارغا قارشى تۇرىمەن. بۇ يەردە ئىسلام ھاكىمىيىتى تۇرغۇزىمەن دېگەن مۇشۇ ھەرىكەتلەرنىڭكى ئۆزىنى بولۇپمۇ قورال ئېلىپ، جەڭ مەيدانىدا ما تەرەپ كاپىر، ما تەرەپ مۇسۇلمان بولغانلىرىنىڭكى ئۆزىنى بۇنى نېمە دەيدۇ؟ ئاللانىڭ يولى دەپ نېمە قىلىدۇ؟ بەكىتىدۇ. شۇنىڭدەك كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ھەم شۇ ۋاقتىمىزدا بولغان ئاللانىڭكى يولى دېگەن، ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىدىغان، يەنى ئاللانىڭكى دىنىنى ھەر قانداق بىر ۋاسىتە بىلەن ئالىي قىلىدىغان ئاشۇ نەرسە-كېرەكلەر، پائالىيەتلەرنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللانىڭ يولى بولىدۇ. مانا ئاللانىڭ يولى ئاللاغا يەتكۈزىدۇ. مانا ئوقۇتۇش، ئوقۇش، ئۆگىتىش، تەبلىغ قىلىش، تەرجىمە قىلىش، مانا تەشۋىقات، مانا، تەبلىغ دېگەن مۇشۇ بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە دىننى يەتكۈزۈش، يەنى تەشۋىقات، مانا بۇ مېدىيا دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ، چۈنكى ئىنسانلار ھازىر شۇ مېدىيا ۋە تەشۋىقات ئارقىلىق دىنىمىزنى نېمە قىلىدۇ؟ ئۇلار بىلىدۇ. بۇ ئارقىلىق خەققە يەتكۈزگىلى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ھازىرقى دەۋرىمىزنىڭكى ئۆزىدە نېمە دەيدۇ بۇنى؟ ئاللانىڭكى يولىدا شۇ دەيدۇ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇنداق ئىش قىپتۇ. پەقەت ئاللا رىزالىقى دەپ. مانا ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ كىشىنىڭكى ئۆزىنى ھەرگىز نېمە قىلمايدۇ، توپ بولدى دېگەن گەپنىڭ ئۆزى پۇتى توپ بولدى دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە پۇتى توپ بولماي، ھازىر توپى يوق. ھازىر توپى يوق. ئۇ بۇ يەردە دېگىنى، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزى نېمە؟ يول توپا. يول نېمە ئىدى؟ توپ ئىدى. يەنى ھەممە يولچۇ ئۇ ھازىرقىدەك ئۇنداق تاش، ئۇنداق ھېلىقى سېمونت، ئۇنداق بىر چول يولچۇ، قارىما يول يوق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يولنىڭكى كۆپىنچىسى شۇنداق بولغان بولغاندىكىن ھەممىسى دېگۈدەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نېمە دېدى؟ ئىغبەررەت دەپ بۇ يەردە توپ بولسا دېدى. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە شۇ ئىشنى قىپتۇ. بۇنىڭ بىر شەكلى ئۆزگەردى. مەسىلەن، تاش يولدا ماڭدۇق دەيدى. ياكى، قارىما يولدا، ئۇ چاغ سېمونت يولنىڭ ئۆزىدە، ئۇ چاغ توپ بولمايدۇ. يەنە شۇنىڭدەك دىن ئۈچۈن خىزمەت قىلىمەن دەۋاتقانلارنىڭكى شەكلى ئۆزگەردى. يەنى ھازىرقى ھەر خىل تەشۋىقات ئاپپاراتلىرى ماڭمايمۇ ئۆينى ۋە ھاكازا قىلىش ئارقىلىق مانا مۇشتاقچۇ قىلغان بولىدۇ. بۇ يەردە ئەمدى بۇ قەدىمىنىڭ ئۆزى توپ بولدى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزى قارىتىلغان، يەنى ئەغلەب ۋاقىت شۇتى. بۇ يەردە ئاساسەن، يەنى شۇ يولنىڭكى ئۆزىدە ماڭدى دېگەن گەپ بولىدۇ. يەنى ئاللانىڭ يولىنى ئالىي قىلىمەن دەپ، مەن خىزمەت قىلىمەن، جىھاد قىلىمەن، ئۆگىنىمەن، ئۆگىتىمەن، خەققە دىننى يەتكۈزىمەن دەپ مۇشۇنداق قىلغان بولسا بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ بۇ يەردە ئالىمىز. مانا مۇشۇنىڭ ئىچىدە بۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزى ناھايىتى كېڭىيىپ كەتتى. كېڭىيىپ بۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنداق بىر ئادەم بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىگە، بۇ ئادەم ھەرگىز دوزاخچۇ كىرمەيدۇ. بۇ ھەدىسچۇ سەھىھ. يەنى ھەدىسكە نېمە قىلمايدۇ؟ بۇ ھەدىسنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىچۇ ھەرگىز دوزاخچۇ ئەكىرمەيدۇ. بۇ نېمە؟ ئېنىق، بۇ كەسكىن، بۇ راست. بۇ راست. بۇنى بىز ئەمدى شۇ ئاللانىڭ يولىمۇ ئەمەسمۇ؟ يەنى بۇنى بىلىشىمىز كېرەك. ئەڭ مۇھىم بولغىنى شۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قورالنى كۆتۈرۈپ ئاپىرىپ نېمە قىلىش ئەمەس. بۇنىڭ ئۇسۇلى بار، شەرتلىرى بار، سەۋەبى بار، قائىدە، تۈزۈم، نىزاملىرى بار. مانا شۇنىڭغا لايىق بولسا بولىدىغان گەپ. بىر ئادەم ئاپىرىپلا يۈگۈرۈپ چىقىپ مەن نېمە قىلدىم دېگەن ئۇنداقچۇ بولمايدۇ. يەنە شۇنىڭدەك مۇسۇلمان بىلەن مۇسۇلماننىڭكى ئوتتۇرىسىدا ئۇرۇشقان ئۇرۇشنىڭ ئۆزىنى ئاللانىڭ يولى دېگىلى بولمايدۇ. بۇ جىھادچۇ ئەمەس. ئەمدى بۇ يەردە ئەمدى بىزنىڭ مەقسىتىگە كەلسەك، ئاللانىڭكى يولىدا بۇ ئادەمنىڭكى ئىككى قەدىمى، مانا توپ بولسا دېگىنى، يەنى ما ئادەمنىڭكى چۈشەنچىسىدە بىر ئادەم جۈمە تەرەپكە قاراپ ماڭغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ ئاللانىڭ يولىدا ماڭغان بولىدۇ. چۈنكى جۈمە ئوقۇيمەن، ئاللانىڭ پەرزى بولغان جۈمەنى ئادا قىلىمەن دەپ ماڭغان بولدى. ماڭغان بولغاندىكىن بۇ ئادەم كېتىپ قالغان ۋاقىت دېگەن گەپ ئەمدى. ئۇنداق بولغاندا بۇ ئاللانىڭ يولىدا، مانا ماڭغان بولدى. ئاللانىڭكى يولىدا ماڭغان بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ يەنە جۈمە ئوقۇغان بولسا، بۇ ئادەم جۈمە ماڭا ئوقۇيمەن دەپ، جىراھيەدىن مۇشۇنداق ئۆزىنىڭ ئىشلىرىنى تاشلاپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىمۇ ئاللا تائالا دوزاخچۇ ئەكىرمەيدۇ. دوزاخ كىرىشى نېمە قىلىدۇ؟ ئاللا مانا ھارامچۇ قىلىدۇ دەپ، مانا بۇنى باغلاپ، يەنى ئاللانىڭ يولىدا دېگەن گەپنىڭ ئىچىگە مانا جۈمەگە ماڭغانلىقنىڭكى ئۆزىنىمۇ بۇ نېمە دەيمىز، ئۇنى ئاللانىڭ يولىدا دەيمىز دەپ، ما گەپنى نېمە قىلدى بۇ يەردە دېگەن بولدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئەمدى مەن كېتىپ بارتتىم دەپتۇ بۇ ئادەمنىڭكى ئۆزى. مەن كېتىپ بارتتىم دېگەن گەپ نېمە؟ وأنا أذهب إلى الجمعة وأنا أسعى دېمەپتۇ. مەن پوك، پوك، پوك يۈگۈرۈپ ماڭدىم دېمەپتۇ. ئانداق بولغاندىكىن ئايەتتىكى سەينىڭكى ئۆزى قۇرئاندىكى بۇ يەردە نېمە ئىكەن؟ مېڭىش ئىكەن. يەنى نورمال، ئاشۇ ۋاقتىدىن بولسا بۇرۇن بېرىپ، قەتئىي مەن ئۈلگۈرەلمەي قالماي دەپ، مۇنداق ماڭغان، نورمال ھالەتتە ماڭغاننىڭ ئۆزى نېمە بولىدىكەن؟ يەنى ئىدىيە تەرەپتە تەييارلىق بۇرۇنلا ئەتىگەندە تارتىپ، مۇشۇچۇ، ئۆزى شۇ، مانا مۇشۇ سەي ئىكەن دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئادەم، دېدى ئادەم. ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن ئەبى زىب. دېدى زۆھرى، سەئىد ۋە ئەبى سەلىمىدىن رىۋايەت قىلىپ، بۇ ئىككىيلەن ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. بۇ ئەبى ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا رىۋايەت قىلىدۇ نېمىنى؟ يۇقىرىقى ھەدىسنى. يەنى بىر ئادەمنىڭكى ئىككى پۇتى ئاللا يولىدا نېمە بوپتۇ؟ توپ بوپتۇ. يەنى ئاللا يولىدا نېمە قىپتۇ؟ توپ بوپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى توپ بولۇش دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ماڭسا توپ بولىدۇ. ماڭسا توپ بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ يەردە ماڭسا، يەنى بۇ ئادەم يولدا ماڭسا توپ بولغاندىكىن، يەنى ماڭسا دېگەن گەپنىڭ ئۆزىنى دېمەي، ماڭسا توپ بولسا دېگەن بۇ يەردە نېمە قىلدى؟ ئۇ چاغ بۇ گەپنىچۇ دېدى. دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ بولدى بۇ چاغنىڭ ئۆزىدە؟ ماڭغاندىكىن ئۇنىڭغا نېمە لازىم؟ توپ بولۇش لازىم. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە لازىمنى زىكىر قىلىپ، مەلزۇمنى نېمە قىلىش؟ ئىرادە قىلىش. يەنى نېمە دېگەن گەپ بولدى؟ ئاللا يولىدا ماڭغان بولسا دېگەنچۇ گەپ بولدى. ئاللا يولىدا ماڭغان بولسا، مانا بۇدا ئاللا تائالا دوزاخ ھارام قىلىدۇ دېگەن ھەدىسنىڭ ئۆزىنى مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ما سەنەد ئارقىلىق نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. شۇڭا بىزنىڭكى ئاللا رىزالىقى ئۈچۈن دەپ ماڭسا، بىزنىڭكى پۈتۈن ئىش ھەرىكەتلىرىمىز ھەممىسى ساۋاب، پايدىغا ماڭىدۇ. بىزنىڭكى ئىشىمىز مانداق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا بىر مۆمىننىڭكى، مۇشۇ مەزمۇندا ھەدىسى بار، مانا مۆمىننىڭكى قىلغان ئىشىغا ھەيران. يەنى بۇ ئوخشىتىۋاتىدۇ. مۆمىننىڭكى پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ساۋاب. ياخشىلىققا ماڭىدۇ. ئۇخلىسۇن، تەرەت قىلسۇن، سۇ ئىچسۇن، تاماق يېسۇن، كىيىم-كېچەك يېسۇن. مۇشۇنىڭغا قاراپ ئاللا تائالا ھەيران قالىدۇ. ئەجەب دەپ ھەدىس بار شۇ مەزمۇندا. مانا مۇشۇنداق دېگەن نېمە بار؟ ھەدىس بار. يەنى بىزنىڭكى نىيىتىمىز، مانا ئاللا رىزالىقى دەپ، ئاللانىڭ كەلىمىسىنى ئالىي قىلىمەن، ئىسلام دىنىنى راۋاجلاندۇرىمەن، خەققە يەتكۈزىمەن، پۈتۈن يەر شارىدىكى ئىنسانلارغا يەتكۈزىمەن دەپ جاپا تارتىپ، نېمە ئىش بولغان بولسا شۇنى ئالىي قىلىمەن دەپ ئاشۇنداق ھەرىكەت قىلغان بولساق، نىيىتىمىز مۇشۇ بولغان بولسا، بىز مۇشۇنداق مۇكاپاتقا نېمە قىلىمىز؟ ئېرىشىمىز. بىز ئېرىشىمىز. بۇ دۇنيادا ئەگەر شۇ ئەمەلگە ئېشىپ قالغان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ بىزگە؟ ناھايىتى ئوبدانچۇ بولىدۇ. تېخى ئاخىرەتتە مۇزدەكچۇ ئۇ جەننەتكە كىرىشىچۇ بار. ئەگەر بۇ دۇنيادىكى ئەمەل ئاشماپتۇ، ھازىرقى دەۋردە دەيلى، مانا، نائۈمىد قىلىپ، بۇ دۇنيادا بىزنىڭ نىيىتىمىز شۇ، شۇ بويىچە ھەرىكەت قىپتۇق، قولىمىز كەلگەن قەدەر. دىنىمىزنى ئالىي بولىدىغان، ئۆگىتىدىغان، ئۆگىنىدىغان، تەبلىغ قىلىدىغان، يازىدىغان، مانا شۇنداق ھەر خىل تەشۋىقات نېمىلىرىنىڭ ئۆزى يەتكۈزىدىغان. مانا مۇشۇنداق ھەرىكەت قىپتۇق، ماڭساق ماڭىدىغان، قىلساق قىلىدىغان يەرنىڭ ھەممىسى قىلغان بولساق، ما دۇنيادا ئەگەر ئەمەلگە ئاشمىساقچۇ؟ ئەمەلگە ئاشمىغان ۋاقىت ئۆزىدە ئۇ دۇنيادا بىز مۇكاپاتنىڭ ئۈستىدە. ھەرگىز زىيان ئۈستىدىچۇ بولمايمىز. ئەگەر بۇنداق بىر ئىدىيەدە بولمىغان ئادەم قانداق بولىدۇ؟ ئەگەر ما دۇنيانىڭكى ئۆزىدە، ئەگەر مۇشۇ نىيەتنى ئاساس قىلمىغان ئادەم ما دۇنيادا ئېرىشىپ قالسا، 4-5 كۈنلۈك ئالەمنىڭ ئۆزىدە پايدا ئالىدۇ. ۋاي، مېنىڭ ئىدىيەم ئەمەلگە ئاشتى. دېموكراتىيە، ئاما دەپ. ئەمما ئۇ دۇنياغا بارغان ۋاقىت ئۆزىدە يوق. بىزنىڭكى ھاياتىمىز بۇ دۇنيادا چەكلىك. چەكلىك. بىز مەڭگۈ بىر ھاياتقا ئالدىغا قاراپچۇ كېتىۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ھەر قانداق بىر ئىشنى قىلغان ۋاقىت ئۆزىدە، «ئىننەمەل ئەئمالۇ بىننىيات» دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، بۇنى قانداق قىلىشىمىز كېرەك؟ ئۇنى مانا توغرىچۇ نىيىتىمىزنى قىلىپچۇ مېڭىشىمىز كېرەك. ئۇ چاغدا خەق نېمە دېيىشىگە قەتئىينەزەر، بىز قىلىمىز. بۇنى بىلمىگەن مانا قەلبى كېسەل ئادەمنىڭ ئۆزى ھېلى ئۇ، ھېلى بۇ شۇ دەيدۇ. ئۇنداق دېگەنلىكنىڭ ئۆزىدە بىزنىڭكى كۆڭلىمىز مۇشۇ ئاللا رىزالىقى، مەن دىن دېگەنلىكىمىز ئۈچۈن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مىللەت، ۋەتەن دېمەيدۇ دېمەكچى ئەمەس. بىز شۇ دىننى ئەمەلىيلەشتۈرۈش، شۇ ئىشنى قىلىش ۋە ئۇنى ئىجرا قىلىش ئۈچۈن بىزگە نېمە لازىم؟ ئۆزىمىزدىن باشقا بىر ئادەم لازىم. ئۇ كىم؟ ئۇ ئادەم بىزنىڭكى بالا-ۋاقىلىرىمىز، تۇغقانلىرىمىز، قوشنىلىرىمىز، مىللىتىمىز. بۇ مىللەت، مىللەت دېگەن شۇ. مەن بۇنى ياخشى كۆرىمىز. بۇنىڭ ئۈچۈن ئۇ يەرگە نېمە لازىم؟ ئۇنىڭغا ماكان لازىم. بۇ يەرگە مارس ياكى باشقا ئاسمان پلانېت قىلغىلى بولمايدۇ. بۇ زادى بۇنىڭ ئىچىدە مىللەت، ۋەتەنچۇ بار. مانا تارىختا بۇيان بۇ بولغان مۇشۇ ئىسلامنى پەتھى قىلىمەن دەۋاتقان مۇشۇ جىھاد ھەم ئۇرۇشنىڭكى نېمىسى نېمە ئۇ؟ يەنى پەتھى قىلغان ئاچتى دېگەن گەپ. پەتھى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئىسلام دىنىنىڭكى يا مۇسۇلمانلار يەردە قارىلىنىپ نېمە قىلىپ قالدى يا كاپىرلار نېمە قىلىپ قالدى، ئۇ يەردە مەن ئىسلام دىنىنى نېمە قىلىش ئارقىلىق مەن ئاچتىم، ئۇ يەرنى ئېچىۋەتتىم، مانا ئاللانىڭكى دىنىنى كېڭەيتىشكە دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ھەر قانداق ۋاقىتتا ئۆزىگە قىلغان ئىشلىرىمىز ئۆزى نېمە ئۇ؟ پايدىلىق. بىز مۇشۇ نىيەتتە نېمە قىلىمىز ئۇنى؟ ھەرىكەتچۇ قىلىمىز. شۇڭا نىيەت بەك نېمە؟ مۇھىم. بىز ھەر قانداق ئىش ھەرىكەتنىڭ ئۆزىنى توغرا بىر شەكىلدە بىلىپ، چۈشىنىپ، ئۇقۇپ تۇرۇپ شۇ ھەرىكەت قىلىشىمىز كېرەك. شۇ ۋاقىت ئۆزىدە ئۇخلايلى، سۇ ئىچىلى. مەيلى، ئەر-ئايال بولسا، كۆڭلىمىزنى خوش قىلدى. مۇشۇ رىزالىق دەپ كۆڭلىمىز ئاشۇندى دېسەك، پۈتۈن ئىشلىرىمىزنىڭ ھەممىسى ساۋابقىچۇ ماڭىدۇ. مۇنداق ئادەت بىز مۇنداق نېمەتنىڭ ئۈستىدە، مۇنداق بىر ئالاھىدە، مۇنداق بىر ئىمتىيازنىڭ ئۈستىدە بىز. شۇڭا ئۆزىمىز ئۆزىمىز نېمە قىلىمىز؟ پەخىرلىنىمىز. ئەمما بۇنى بىلمىگەن، باشقا بىر نەرسە دەۋاتقان ئادەمنىڭ ئۆزى بۇ رەكسىيەۋېرىدۇ. چۈنكى ئۇنىڭكى قەلبى كېسەل، ئۇنى بىلمەيدۇ، چۈشەنمەيدۇ. ئۇنىڭكى لەززىتى ھەم ئۇچۇ بىلمەيدۇ، ناھايىتى ئاچچىق كېلىدۇ. كىشى ھازىر مۇشۇنداق گەپنى ئاڭلىسا، كۆردۈڭمۇ ما ئادەمنى مۇتەئەسسىپ ئانا دەي. بىز مۇتەئەسسىپ ئەمەس، بۇ ئەمەلىيەتچان. ئەمەلىيەتكە ئۇيغۇن، ئىلمىي بولغان، راست بولغان، ھەقىقەت بولغان پىرىنسىپ ۋە ئۇسۇل بويىچە شۇ ئىدېئولوگىيە تەرەپتە شۇ بىز كېتىپ بارىمىز. بۇنىڭ ھېچقانداق بىزنىڭكى بۇ يولدا نېمىمىز يوق، شەكىمىزچۇ يوق. ئەمدى ئەمەلگە ئاشامدۇ؟ بىز ئەمەلگە ئاشۇرۇپ بىزنىڭكى ۋەزىپىمىز ئەمەس. ھەممە ئىش بىزنىڭكى نېمە، ھەممە ئىش كىمنىڭ قولىدا؟ ئاللانىڭ قولىدا. بىزنىڭ ئۈستىگە چۈشكەن ۋەزىپە ھەرىكەت قىلىش. شۇ توغرا ئىدىيە، توغرا ئىدېئولوگىيەگە ئاساسەن، ئىمان ۋە ئېتىقادىمىزغا ئاساسەن ھەرىكەت قىلىش. تۇرۇش ئەمەس، ھەرىكەت قىلىش، ئەمەلىيەتتە بۇنى ئىسپاتلايسىز. سۆزىڭىز، ھەرىكىتىڭىز ۋە قىلىقىڭىز ئارقىلىق. ئاندىكى بۇ بولىدۇ. ئۇنىڭكى نەتىجىسىنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئىسلام دۆلەت قۇرۇڭلار دېگەن بىر نېمە يوق. يەنى، ئەسلى غايە شۇ، شۇنى ئەمەلىيلەشتۈرىمىز. ئۇنداق بىر نېمىمىز شۇ يوق. بىز شۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىمىز، ئەمما بىزنىڭكى دەۋرىمىز بولۇپ قالغان بولسا، بىھاۋا نېمەت. ئەگەر بىزنىڭ دەۋردە بولماي تارتىپ قالسا، ئۇنىڭكى ئورنىغا بالا-ۋاقىلىرىمىزنى، قېرىنداشلىرىمىزنى تەربىيەلەپ قويىمىز. مانا شۇنىڭكى ۋاسىتىلەر ئۇلار ئاشۇنداق قىلغان بولسا، يەنە بىز قىلغان بولىمىز. مانا بىزچۇ مۇنداقچۇ چۈشىنىمىز. شۇڭا ھەر قانداق بىر سۆز، ھەرىكەت، قەدەمنى باسقان ۋاقتىمىز بەك ئويلاپ مېڭىش كېرەك. بۇ يەردە دىڭ، دىڭ، دىڭ يۈگۈرۈپ، ئا يەردە ئانداق بوپتۇ، بۇ يەردە مۇنداق بوپتۇ دەپ ئىجاد قىلىشقىچۇ بولمايدۇ. ھەر بىر قەدەمنىڭ، ھەر بىر تىنىقنىڭكى ئاللانىڭكى ئالدىغا بارغان ۋاقتى ئۆزىدە نېمە بار؟ ئۇنىڭكى سورىقى بار. ئۇنىڭ نېمىسى بولىدۇ؟ سورىقىچۇ بولىدۇ ئەمدى. ۋە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇ نومان، ئەبۇل يامان. دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزلەرگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدى، دېدى زۆھرى. خەۋەر بەردى ماڭا ئەبۇ سەلمەت ئىبن ئابدۇراھمان. شۇنداق دەپكى جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. قاچانكى تەكبىر ئوقۇلسا نامازغا، كەممەڭلىسىلەر شۇ نامازغا ھالىتىكى نېمە قىلىسىلەر؟ يۈگۈرەيسىلەر. يۈگۈرۈپ پوك، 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 ئۇچاقچۇ نېمە قىلماڭلار؟ كەممەڭلار. كېلىڭلىسىلەر شۇ نامازغا ھالىتىكى نېمە قىلسا ماڭىسىلەر. مەشا يەمشى دېگەن نېمە؟ نورمال. مۇنداق ماڭغاننىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مەشى دەيدۇ. نورمال مېڭىپچۇ كېلىڭلار. ئۆزۈڭ لازىم تۇتۇڭلار ئاراملىقنى. ئۇ يەردە ئالدىراپ كېلىپ، كوپۇلداپ، ھاسىراپ ئۇنداق قىلماي، ناھايىتى راھەت. مۇشتاقچۇ مېڭىڭ. ئەمدى راھەت مېڭىڭ دېگەن ئالدىرىماڭ دېمەكچى ئەمەس. يەنى قەلبىي تەرەپتىن، مەسىلەن، جۈمەنىڭ ۋاقتى دېگەن مانچە بولدى دېگەندىكىن، ھە، دەل ئاشۇ، مانداق بولسا مانداق بولىدۇ، مانا يولدا بېشىپ قالامدۇ دەپ، ئاشۇنى بۇرۇندىدا پىلانلاپ، يەنى ئاشۇ، شۇنى بولدى، بالدۇر چىقىپ، يا بىر ئىش بولۇپ قالامدۇ، ئۇنى ئۇپ قالسا مانداق بولىدۇ دېگەنلىدەك، بۇ بالدۇر مۇشتاق نېمە قىلىڭ، بۇ يەردە ئىسساۋ دېگەن قەلبىي تەرەپتىن ئالدىراپ، مۇشتاقچۇ ھەرىكەت قىلىڭ دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە يۈگۈرۈپ، پوك، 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 ئۇنداق يۈگۈرۈشچۇ ئەمەس. دېگەن گەپ. فما أدركتم فصلوا. ئانداق بىر نېمە تاپتىڭلار، ئوقۇڭلار. ۋە ئانداق بىر نېمە سىلدىن ۋاقىت ئۆتۈپ كەتتى. يەنى ئۈلگۈرەلمىدىڭلار. ئۇنى نېمە قىلىڭلار؟ ئۇنىڭكى ئۆزىنى تاماملاڭلار ئوقۇپ بولغاندىن كېيىن. مەسىلەن، بىر رەكەت يا ئىككى رەكەت ياكى قايسى بىر نېمە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈلگۈرەلمىگەن ئاپىرىپ، ئانى توخلاپ، بىر رەكەت، بىر رەكەت قوشۇپ، مۇشۇنداقچە ئوقۇڭلار. ئەمما يۈگۈرۈپ بېرىپ، ئۇنداق ئالدىراپ، ئۆيلە گۈپۈلدەپ، ھاسىراپ، ئۇنداقچۇ قىلماڭلار. نورمال مېڭىڭلار. سىلىنىڭكى بەك ساۋاب، بەك ھېلىقى، مانا ئاشۇ نامازغا ئۈلگۈرىدىغان مۇنداق نىيىتىڭ بولغاندىكىن، سىلى شۇنى پىلانلاپ، ئاشۇ ئۇنداق، بۇ شۇنداق بىر ئۈلگۈرەلمىگۈدەك دەرىجىدە ئەمەس، ئۈلگۈرگۈدەك دەرىجىدە بالدۇرراق چىقىپ، ئالدىراپ مۇنداقچۇ بۇرۇن تەييارلىق ئۈچۈن مېڭىڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ، دەيدۇ. يەنى بۇ ھەدىسىمۇ شۇنىچۇ نېمە قىلىدۇ؟ يەنى بۇ يەر پۈتۈن ناماز، ئەمما جۈمەنىڭ نامىزىمۇ شۇ نامازنىڭ ئىچىدە. ئۇنداق بولغاندىكىن ئايەدىكى اسعوا دېگەن نېمە؟ امشوا. نېمە قىلىڭلار؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مېڭىڭلار دېگەن شۇ گەپ شۇ بولىدۇ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئەمر ئىبن ئەلى، دېدى ئەمر، ھەدىس بايان قىلغۇچى ئەبۇ قۇتەيبە، دېدى ئەبۇ قۇتەيبە، ھەدىس بايان قىلغۇچى ئەلى ئىبن مۇبارەك. بۇ ئادەم بولسا يەھيا ئىبن ئەبى كەسىردىن، يەھيا بولسا ئابدۇللا ئىبن ئەبى قاتادىدىن رىۋايەت قىلدى. بىلمەيمەن دەيدۇ. بۇ يەھيا ئىبن ئەبى كەسىر. مانا بۇ ئابدۇللادىن مەگەرلا ئۇنىڭكى ئاتىسىنى بىلىمەن. يەنى مەن ما ئابدۇللادىن رىۋايەت قىلدىم، بۇنىڭكى ئاتىسى بولغان ئەبى قاتادە بار. مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئاتىسىنى رىۋايەت قىلدى دەپ بىلىمەن. ئانداق بولغاندىكىن ئابدۇللا بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقىدا ئەبۇ قاتادە ساھابە بار. بۇ مۇنقەتىچۇ ئەمەس. يەنى مۇرسەل ئەمەس دېمەكچى ما ھەدىسنىڭ ئۆزىنى. چۈنكى ئابدۇللا، ئەبۇ قاتادىنىڭكى ئوغلى بولغان ئابدۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمىگەن. كۆرمىگەن بولغاندىكىن بۇ تابىئىن بولىدۇ. ئۇندا ئۇنى ئابدۇللا قوپۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى دېگەندىكىن، يەنى مۇرسەل بولۇپ قالدى. ئەمما بۇ ئادەم دەيدۇ، يا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمىگەن، ئەمما ئاتىسى كۆرگەن ساھابە. ئۇنداق بولغان بۇنى دېگەنلىكىنى مەن بىلىمەن. دېگەندىكىن بۇ نېمە ھەدىس؟ سەھىھ ھەدىس دېمەكچى ئەمدى. مۇتتەسىل. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۇرماڭ سىلەر ھەتتاكى مېنى كۆرگەن قەدەر. مېنى كۆرگەن قەدەر مېنى قىلماڭلار، ئۆرە تۇرماڭلار. قاچانكى مېنى كۆرسەڭلار، ئاندىن كېيىن ئۆرە تۇرۇشۇپ تۇرۇڭلار. ۋە ئۆزۈڭلار لازىم تۇتۇڭلار نېمىنى؟ سەكىنەتنى. يەنى نېمە سەكىنەت دېگەن؟ قەلبىي تەرەپتە بولغان راھەت. يەنى راھەت مېڭىپ، مەسىلەن، نامازغا يۆنىلىپ قالغان ۋاقتىدا بۇنداق ئوقۇڭلار. چۈنكى نامازنىڭكى ئۆزى نېمە؟ مەنىۋى روھ، ئاللانىڭ ئالدىدا تۇرىدىغان گەپ. ئوشۇنىڭ ئۆزىدە ئاللانىڭ ئالدىدا تۇرغان بولغاندىكىن ھاسىراپ مۇشۇنداق تۇرساق، ئۇ چاغدا ئەدەپسىز بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلغان گەپ؟ مانا راھەت مېڭىپ، ئارام خۇدا مېڭىپ، يەنى ئۇنداق لەڭ لىڭ ئەمەس، يەنى قەلبىي تەرەپتىن، يەنى، مانچە سائەت ماڭسا، مانچىلىك، مانچە مىنۇت بارىمەن دېگەندىن كېيىن، ئۇنى بىر ئازراق، بولامدۇ، ئاشۇنى پىلانلاپ يۈرۈپ، مۇشتاقچۇ نېمە قىلىڭلار، شۇ ۋاقىت ئۆزى ئالدىراپ، يەنى دېگەننىڭ ئۆزى، يەنى ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزى مەن ئۈلگۈرىمەن دەپ بالدۇر بۇرۇن، ئەگەر 10 مىنۇت بارغان بولسا، 15 مىنۇت بۇرۇن چىقىڭلار. 15 مىنۇت بولسا، 20 مىنۇت يا 25 مىنۇت بۇرۇن چىقىڭلار. مانا مۇشتاقچۇ ئالدىراڭ دېگەن شۇ ۋاقىت ئۆزىدە مېڭىپ، ئاندىن كېيىن نېمە قىلىڭلار؟ ئارام خۇدا مېڭىپچۇ مېڭىڭلار. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن ئۇنىڭ باشقا ناماز ئاشتا دېگەن بولغاندىكىن بۇ ھەدىسنىڭ ھۆكمىمۇ جۈمەگە نېمە ئۇ؟ ناھايىتى كىرىدۇ. جۈمەدىكى ئايەتتىكى ئىسئاۋ دېگەن گەپ نېمە دېگەن گەپكەن؟ يەنى نورمال مېڭىڭلار. ئەمما جۈمەنىڭكى، يەنى خۇتبىنى ئۇققا يېتىشكەن قەدەر شۇ يەتكۈدەك قىلىپ مېڭىڭلار. يا ئۇنىڭدىن ئالدىراپ مېڭىڭلار، ئەگەر بەك بالدۇر قىلىپ كەتسە، ئۇنىڭغا يەنە ساۋاب نېمە؟ جىق، يەنى تۆگىۋەرگەن، تۆگە ئۆلتۈرۈپ قۇربانلىق قىلغان، كالا، قوي، توخا، تۇخۇم دېگەندەك. بۇنى شۇ دېمەكچى ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. ئايرىمايدۇ ناماز ئوقۇغان ئادەم، يەنى كەلگەن ئادەم، ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسى جۈمە كۈنى. جۈمە كۈنى ئىككى ئادەمنىڭكى ئارىلىقىنى ئايرىپلا، ئۇنداق نامازچۇ ئۇنى قىلمايدۇ، ئوقۇمايدۇ، ئۇ ئايرىسىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى بىر ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، بۇ قانداق ۋاقىت بولىدۇ؟ ئۇ ئادەم ئالدىراپ كەلمەيدۇ. ئالدىراپ كەلمىگەندىن كېيىن ئۇ يەرچۇ قالمايدۇ. يەر قالمىغاندىن كېيىن، ۋاي مەن سىغدۇرۇپ قالدىم، ۋاي مەن يەتمىدى دەپ ئاپىرىپ، ئادەمنى راھەت مۇنداق، ئولتۇرۇپ، ئورۇن تۇتۇپ بولغان ئادەمنى ئاپىرىپ، قىستاپ ئاپىرىپ، ئۇ يەردە نېمە قىلغان گەپ؟ ئارىيدىغان گەپ. ئارىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. بەزى ئادەم ھارام دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىز بىرىنچى سەپ، ئالدىنقى سەپنى ھەم يەر قالمايدىغان ئىش بولغان بولسا، سىز نېمە قىلىڭ؟ ئالدىراپ نېمە ئۈچۈن كەلمىدىڭىز؟ شۇ ئايەتنىڭكى مەزمۇنى ئاياغ قارىتىلىدۇ. مانا جۈمە دېگەن مانا جۈمە مەسچىتنىڭكى ئۆزى مانا چېرىك، ئەگەر مەن كېيىن قىلىپ قالسام، قېلىپ قالىمەن يا سىرت قېلىپ قالىمەن، ئانداق دېگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا سىز پىلانلاپ بالدۇرچۇ چىقىڭ. يەنى بالدۇر دېگەن گەپ شۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى مۇشۇنداق مەسچىتكە كىرگەن ئادەم، چۈنكى جۈمە كۈنى ئۆزى جىق ئادەم كەلگەندىكىن، جامى مەسچىت بولغاندىكىن، بۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئادەملەر، ھەممە ئادەم بىرىنچى سەپ، ئىككىنچى سەپكە ئاساسەن ھەممە تولۇقلاپ بولىدۇ. تولۇقلاپ بولغاندىكىن بۇ ئادەم كەينىدە قېلىپ قالغان، تۇرىدىغان يەر يوق. ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ كىچىككىنە ئۈسۈپ ئاپىرىپ، بۇنداقچۇ ئايرىيدىغان ئىش بار. بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئەگەر مۇشۇ قىلىپ قالغان بولسا، بەزى ئالىملىرىمىز ھارام، گۇناھ كەبىرە قىلغان بولىدۇ دەيدۇ. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى ئالدىنقى سەپتە بوش ئورۇن باركەن. مەسىلەن، مايانىڭكى ئۆزىدە، ئۇ سەپنىڭكى ئالدىنقى سەپ دېگەندەك ئەھمىيەت بەرمەيدۇ، يەنى بەزى يەرنىڭ ئۆزىدە. قاراپ باقساق، يىم تۇرمايدۇ. ئۇنى ئاراش ياكى بىر بوش بىر ئورۇن بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەرگە مانا شۇ ئالدىراپ، يەنى مۇنداق يېرىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بېرىشكە بولىدۇ. ئەمما بىر ئادەمنىڭكى جۈمە كۈنى ئۆزىدە سەپ تۇرۇۋاتقان بولسا، ئالدىدا كەپتۇ دەپ، ئۇ چاغدا گەدەندىن تارتىپ، دۈمبىسىدىن مۇنداق ئاتلاپ ئۆتۈشنىڭكى ئۆزىنى يەنە بولمايدۇ دەيدۇ. تۆۋەندە ھەم كېلىدۇ. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. ئەمما ئۇ يەردە بوش ئورۇن بار ئالدىنقى سەپنىڭ ئۆزىدە ئاراش. ئۇ چاغدا بىر ئادەم سىغىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام تاراسسۇ دېگەن دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا سەۋەبتە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما نەھىينىڭكى ئۆزىنىچۇ يىتقان، يەنى بۇزغانچۇ بولمايمىز. ئەمما ئۇنداق يوق. ئۇنداق يوق، بىز چىقىپ قالا ئالدىدا دەپ ئولتۇرۇپ، ئاشتاق قىلغان، يەنە قىستاپ ئاپىرىپ، مۇنداق رىئايەتنى بۇزۇپ، ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبەر بىزگە ئابدان، دېدى ئابدان، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ئىبن ئەبى زىب. بۇ كىشى بولسا سەئىد مەقبۇرىدىن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئىبن ۋەدىئەدىن. بۇ كىشى بولسا سالمان پارسى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى سالمان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى يۇيۇنسا، ئۇ ئادەم جۈمە كۈنى يۇيۇنۇپتۇ. ئەمدى يۇقىرىدا دەپ ئۆتۈلدى، ئەنە. جۈمە كۈنى يۇيۇشنىڭكى ئۆزى ئەپزەل. بەزى ئالىم، بەزى كىشىلەرنىڭ ئۆزى پەرز دەيدۇ. ئۇنى قىلمىسا بولمايدۇ دەيدۇ، زاھىر، ئەھلى زاھىرلار. بەزىلەر نېمە ئۇ سۈننەت، بەزى سۈننەت مۇئەككەدە. بولۇپمۇ مۇشۇ ئىشلەۋاتقان دېھقان، چارۋىچى ۋە ئۇنىڭدىن باشقا ئېغىر ئەمگەك قىلغان ئادەمگە نىسبەتەن بۇ ۋاجىپ. يەنى، نېمە، ئەڭ مۇستەھكەم، كۈچلەندۈرۈلگەن سۈننەت دەپ قارىلىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەرگە بارغان ۋاقتى ئۆزىدە تەر بىلەن، پۇراق بىلەن بەرسە، بارسا، ئا يەردە قالغان جامائەتنى ئازار بېرىدىغان گەپ. بۇ ئېتىبارەن ئۇ نېمە؟ ئۇنىڭغا مۇھىم. ئەمدى شۇ جۈمە كۈنىنىڭ ئۆزىدە جۈمە نامازىغا ئۇ سۈننەتمۇ ياكى بولمىسا جۈمە كۈنىنىڭ ئۆزىگىمۇ؟ جۈمە كۈنىنىڭ ئۆزىگە بولغان بولسا، جۈمەنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق غۇسۇل قىلىش، يۇيۇنۇش، ئاشۇنداق بىر ئىش كېپتۇ. شۇ چاغ ئۆزى بۇ ما مۇكاپاتقا ھەم ما بۇيرۇققا ئەمەل قىلغان بولامدۇ؟ بولمامدۇ؟ بۇنىڭدا ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە دېيىلدۇق، ئىختىلاپ بار. ۋە پاكىز بولسا، بۇ ئادەم ئانداق بىر نېمەسى بىلەنكى قادىر بولدى، ئۇ ئادەم نېمىدىن؟ تۆھرىدىن. يەنى ئۆزى پاكىز بولىدىغان نەرسىگە قەدەر نېمە بوپتۇ؟ ئىمكانى بار نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق پاكىز بوپتۇ. كىيىم-كېچەك، كىيىدىغان ئاياغ، پايپاق، ئىچ كىيىم، تاش كىيىم ۋە شۇنىڭدەك ئۆزى پاكىز بولغان پۈتۈن نەرسىنىڭ ھەممىنى نېمە قىپتۇ؟ مانا قىپتۇ، مانا چېچىنى تاراپ، ساقال بۇرۇتىنى تاراپ، ئۇنى چۈشۈرىدىغان يەرنى چۈشۈرۈپ، مانا ياساپ، مۇشۇنداقچۇ قىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاندىن كېيىن يەنە ئاشۇنداق پاكىز بولغان، تېخىمۇ پاكىز بولغان دەپ ئۇ ياغلاپتۇ. ئەمدى بىزنىڭ رايونلىرىمىز ئۆزى ياغلاش بولمىسىمۇ، ئەمدى بۇ ئەرەبلەرنىڭكى رايونىنىڭ ئۆزىدە مۇشۇ زەيتۇن يېغى ۋە ھاكازا ياغ بىلەن مايلاشنىڭكى ئۆزى باركەن. بۇ چۈنكى ئۇ ماينىڭ ئۆزى ھەم پۇراق، ھەم ئۇ چاچقا، ھەم تېرىغا نېمىسى بار، پايدىسى بار. مانا ياكى سىلاپتۇ ئۇ ئادەم خۇش پۇراق نەرسىدىن، يا ئەتىر ئىشلىتىپتۇ. ئەتىر ئىشلىتىپتۇ، مەسىلەن، ئىفار، ئەمبەر دېگەندەك. ئاندىن كېيىن مېڭىپتۇ بۇ ئادەم. يەنى چۈشتىن كېيىن نېمە قىپتۇ؟ مېڭىپتۇ. چۈش بولۇش ئامانلىقىدا. شۇنىڭ بىلەن ئايرىماپتۇ بۇ ئادەم ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىنى. بۇ يەردە ئەمدى راھە دېگەن مۇتلەق مېڭىش. يەنى بالدۇر مېڭىپتۇ دېسەكمۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بارغان ۋاقىت ئىككى ئادەم ئايرىلماي، ئاشۇ دېگەن جاينىڭ ئۆزى كېپتۇ. جاي باركەن، ئۇ چاغ قىپتۇ. قان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى يازىدۇ، ئاللا تائالا ئانداق بىر نېمە. ئۇ قان بولسا، ئۇ ئادەم ئانداق بىر نېمە پەرز قىلىدۇ ئۇ ئادەمگە. پەرز قىلغان نەرسىنىڭكى ئۆزى نېمە قىپتۇ؟ ئوقۇپتۇ. يەنى جۈمە نامىزى ئوقۇپتۇ. ئاندىن كېيىن قاچانكى چىقسا ئىمام، مانا خۇتبە ئوقۇيمەن دەپ نېمە قىپتۇ؟ چىقىپتۇ. ئۇ چاغدا ئۇ ئادەم شۈك تۇرۇپتۇ. خۇتبە ئوقۇۋالغاندىن كېيىن، شۇڭا ئۇنداق بىر گەپنى قىلىشنىڭكى ئۆزى ئىككى تەرەپ قاراشنىڭ ئۆزى مۇھىم، دۇرۇسچۇ ئەمەس. بولۇپمۇ دۇنيا گەپنىڭكى ئۆزى قىلىپ قالغان ئېغىر گۇناھ دەپ بار. شۇنىڭ ئۈچۈن جۈمە كۈنىنىڭ ئۆزىدە خۇتبە ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەھىيەتۇل مەسچىتنىڭكى ئۆزىنى بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە ئوقۇمايدۇ دەيدۇ. قالغانلار نېمە دەيدۇ؟ ئۇنى ئوقۇيدۇ دەيدۇ. چۈنكى ئىلا زىكرىللا دېگەن گەپنىڭ ئۆزى خۇتبە. خۇتبىگە ئالدىراڭلار دېگەننىڭ ئۆزى خۇتبە ئوقۇشنىڭكى ئۆزى نېمە دەپ ئوقۇيدۇ؟ جامائەتكە ئاڭلىتىمەن دەپ ئوقۇيدۇ. جامائەتكە ئاڭلىتىمەن دېگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئوقۇۋى ئۆزى كىرگەن ۋاقتىدا جۈمە، ئىككى رەكەت تەھىيەت مەسچىتى ئوقۇغان بولسا، جۈمە خۇتبىنى ئاڭلىمىغان بولىدۇ. ئاڭلىمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇلىقى كىرسىمۇ، لېكىن خۇشۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئوقۇمايدۇ دەيدۇ. قالغانلار نېمە دەيدۇ ئۇنى؟ ئوقۇيدۇ، ۋاجىپ دەپ قارىغاندىكىن. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن، ئانداق بىر گۇناھنىڭكى شۇ ئادەم بىلەن يەنە بىر جۈمەنىڭكى ئوتتۇرىسى ئىدى. ياكى ما جۈمە بىلەن يەنە بىر جۈمەنىڭ ئوتتۇرىسى قالغان گۇناھ سەغىرنىڭ ھەممىسىنى ئاللا تائالا كەچۈرۈۋاتىدۇ. مانا بۇنىڭكى مۇكاپاتى نېمە ئۇ؟ مانا مۇشۇنداق دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىستىنكى مۇشۇنداق مۇكاپاتقا ئېرىشىشنىڭكى بىر سەۋەبى نېمە قىلىش ئىكەن؟ جۈمەگە بارغان ۋاقتى ئۆزىدە ئىككى ئادەمنى ئايرىماستىن، ئىككى ئادەم ئالدىغا قىسىلىپ، ئۇنداق ئولتۇرۇۋالماستىن، مانا ئۆز لايىقىدا جايىدا نېمە قىپتۇ ئادەم؟ ئولتۇرۇپتۇ. مانا ئۇنىڭ ئۈچۈن قانداق قىپتۇ ئادەم؟ بالدۇر بېرىپتۇ. يا قالمىدى دەپ، ئىككى تەرەپنى مۇنداق ئايرىپ، ئۇنداق قىلماستىن، بالدۇر بېرىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مۇشۇنداق مانا گۇناھنى مەغپىرەت قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ مۇكاپاتقا نېمە قىلىدىكەن؟ ئېرىشىدىكەن دەيدۇ ئەمدى. يەنە بۇ توغرۇلۇق ئىمام بۇخارىي پەقەت مۇشۇ ھەدىسنى دەيدۇ. ئەمما باشقا ھەدىسلاردا، باشقا مۇھەددىس ئالىملىرىمىزنىڭكى ھەدىسلىرىنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئىشلارنىڭ ئۆزى بەزى مەكرۇھ، يەنى مەكرۇھ دەيدۇ ئەمدى، ئايرىپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى. مەكرۇھ دېگەن ۋاقىتتا ئۆزى بەزى مەكرۇھ تەھرىمىيە، يەنە بىرسى مەكرۇھ تەنزىھىيە دەيدۇ. بەزى ھارام. مۇنداق قىلىشنىڭ ئۆزى شۇ دەيدۇ. ئەمدى بىز ياخشى ئىشنى قىلىمەن دەپ تۇرۇپ، ھارام ئىشنى قىلىپ قويىدىغان ئىش بار، ئۇقماستىن. مانا بۇنداق بىر ئىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ جۈمەنىڭ ئۆزىگە شۇ ئاللا تائالانىڭ ئىسئاۋ دېگىنى، يەنى ئالدىراڭلار. ئالدىراڭلار دېگىنى يۈگۈر دەپ ئەمەس، كەينىدە قىلىپ، ئۇ نېمە قىلىش؟ يەنى بۇرۇن بېرىڭلار دېگەن شۇ بولىدۇ، ئۇنداق ئىش بولماسلىقنىڭ ئالدىدا. ئەمدى باشقا رىۋايەتلەرنىڭ ئۆزىدە، مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزىدە، مۇشۇنداق، ئايرىمىسۇن، ئۇنداق قىلمىسۇن دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى رىۋايەت قىلمايدۇ، چۈنكى ئۆزىنىڭ شەرتىگە چوشمىغاندىكىن. بۇ بىر بابتۇر. مانا قوپتۇرمايدۇ بىر ئادەم ئۆزىنىڭكى بۇرادىرىنى جۈمە كۈنى. ۋە ئولتۇرىدۇ ئادەم شۇ قوپۇپ كەتكەن بۇرادىرىنىڭكى ئورنىدا. ئۇنداق ئىشنى چۈ قىلمايدۇ. يەنى بىر ئادەم قانداق قىلىدۇ؟ ئۆزى بالدۇر كەلمەيدۇ. كەلمەي، ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ ئۇنى سەل، باشقا بۇرادەر ئايال كېلىپ قالغاندىن كېيىن، ئۇ مېنىڭكى نېمە قىلىپ دەپ ئۆزىنىڭ ھۆرمىتى يا نېمىسىنى قىلىپ، مۇنداق مەكە ياكى ئانداق قىل دەپ ئۇنىڭ ئورنىدا مۇنداق تۇرىدىغان ئىشنى چۈ قىلمايدۇ. ئۇ كۈننىڭ ئۆزىدە ئىمام، ئۇ ئادەمنىڭ ئۆزى قايەرگە كەلگەن بولسا شۇ ئولتۇرۇشى كېرەك. ئۇ يەرگە ئاپىرىپ، ئايال مېنىڭ يېرىم بارتى، مۇنداق دەپ قىلسىچۇ بولمايدۇ دېمەكچى. شۇڭا ئۇ ئادەم قوپتۇرۇۋېتىپ، ئۇنىڭ ئورنىغا ئولتۇرۇش قەتئىي بولمايدۇ. چۈنكى ئۇ مەسچىتنىڭكى، ئومۇمىي خەلقنىڭكى نېمىسى ئۇ؟ پايدىلىنىدىغان يېرى. كىم بالدۇر كەلگەن بولسا، شۇ يەردىن ئالدى بىلەن شۇ پەزىلەت ۋە ساۋابنى ئۆزى شۇ ئادەم ئالىدۇ. بۇ نېمە؟ ئومۇم. ئۇنداق بولسا، كىمنىڭ ھەرىكىتى شۇ بۇرۇن، كىمنىڭ ھەرىكىتى بەك بولغان بولسا، شۇنىڭغا ئېرىشىش نېمە قىلىنغان يەر، ئومۇم قىلىپ قويغان يەر. ئۇنىڭ ئۈچۈن مېنىڭ مەخسۇس مۇئەييەن بىر جايىم بارتى، ئادەم ئولتۇرۇۋەپتۇ دەپ ئۆزى كېيىن كېلىپ، ئۇنداق قىلىشقا چوپ بولمايدۇ. قوپتۇرۇپ، ئۇنىڭ ئورنىدا مېنىڭ ئولتۇرۇۋېلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزگە، مەخلەد ئىبنى يەزىد، دېدى ئۇ مەخلەد، خەۋەر بەردى بىزلەرگە ئىبنى جۈرەيج، دېدى ئىبنى جۈرەيج، ئاڭلىدىم مەن نافىدىن دەيدۇ. ئاڭلىدىم مەن ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن دەيدۇ. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى، قوپتۇرغاي بىر ئادەم ئۆزىنىڭ قېرىندىشىنى ئۆزىنىڭ تۇرۇۋاتقان جايىدىن. ئۆزىنىڭ تۇرۇۋاتقان جايىدىن ئۆزىنىڭ قېرىندىشى قوپۇشىنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈچۈن توستى. ۋە ئولتۇرغاي بۇ ئادەم شۇ قوپتۇرغان جايىنىڭ ئۆزىدە. دېدىم مەن ناپى ئۈچۈن. ئەل جۇمئەتە، جۈمە نامىزى شۇنداق دېدىمۇ دېسەم، دېدى، ئەل جۇمئەتە ۋە غەيرىھا. جۈمە نامىزىدا ۋە جۈمە نامىزى غەيرىدە، مانا ئۇ ئادەم كىرىپ، ئۇ ئادەم قوپتۇرۇپ تۇرغان يېرىنىڭ ئۆزىدىن ئۇنىڭكى ئورنىدا بۇنداق تۇرۇشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ توستى. بۇ جۈمە نامىزىغا خاسچۇ ئەمەس بۇ. پۈتۈن نامازنىڭ ئۆزىگە ھەممىگە نېمە ئۇ؟ ئام دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ بەزى يەرنىڭ بولۇپمۇ ھەرەملەردە كۆرۈۋاتىمىز. ھەرەمنىڭ نېمىسىگە شۇنداق ئادەم ئايرىم بىر يەر قىلىۋالىدىغان. ئەسلىدە بۇ نېمە ئەمەس، توغرا ئەمەس. لېكىن ئىمام ئىمام بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئارقىسىغا، شۇڭا باشقا يەرنىڭ ئۆزىدە ئارقىدا قانداق تۇرۇش كېرەك؟ مانا ئەگەر ئىمامغا بىر ئىش، نائىب بىر ھادىسە يۈز بەرگەن بولسا، ئۇنىڭكى ئورنىدا نائىب بولالايدىغان، مانا ئەھلى ئىلمى كىشىلەرنىڭ ئۆزى تۇرسۇن دەيدۇ. مانا بۇ نېمىگە؟ ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى خارىجى بولغان ئادەملەر، بۇندىن خارىجى بولغان كىشىلەرنىڭ ئۆزى بىر يەردە تۇتۇۋېلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. بۇ ھەرگىز مۇۋاپىقچۇ توغرا ئەمەس. بۇ يەردە ئاتايتەن، ھەتتاكى نېمە قىلىدىغان، مانا پۇل بېرىپ، ئاشۇنداق يەرنى ئالدۇرۇپ قويىدىغان، ئاشۇ توختىتىپ قويىدىغان ئاشۇنداق ئىشچۇ بار. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. ئەگەر سىزدىكى ئۇنداق يېرىڭىز بولسا، سىز بالدۇر كېلىڭ. بالدۇر كېلىش ئارقىلىق ئاندىكى سىزنىڭ ھەققىڭىز ئۇ. بۇ يەر كىمنىڭكى ئۆزى بالدۇر كەلگەن بولسا، نەدە ئولتۇرغان بولسا، شۇ يەرنىڭكى ئۆزى چىققان بولسا، ئۇنىڭكى ھەققى. ئۇنداق بولغاندىكىن سىز كەينىدە كېلىپ، ئۇ چاغ ۋاقتىدا كەلمەي، كېچىكىپ، ئاندىن كېيىن مېنىڭ نېمە بار، يا نېمە قىلىپ دەپ مۇنداق قىلىپ قالسىڭىز، ئۇ چاغدا خەقنىڭ ھەققىنىچۇ مانا ئېلىۋالغان بولىسىز. بۇ توغرىچۇ ئەمەس دەيدۇ. بابۇل ئازانى يومۇل جۇمە، يومەل جۇمئەتى. بۇ ئەزاننىڭكى يول قويۇشنىڭكى بابىدۇر جۈمە كۈنى. ئەمدى باشقا ۋاقىتنىڭ، باشقا نامازنىڭ ۋاقتىدىمۇ ئەزان ئوقۇلدى، يەنى ئايرىم بىر كىتاب بولدى، يۇقىرىدا ئەنە ئوقۇدۇق. ئەمدى ما يەردە جۈمە كۈنى ئوقۇلغان بىر ئەزان بار. بۇ ئەزاننىڭكى ئوقۇلۇش شەكلى بار. ئەسلى بۇ ئەزان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا بىرتى. ئۇ قاۋۇ، مەن يۇقىرىدا دەيۋاتقان ئەزان چىققان ۋاقىتنىڭ ئۆزى دېگىنى، ئەزان توۋلانسا دېگىنى، خۇتبىنىڭكى ئالدىدا ئوقۇيدىغان ئەزان بار. شۇ ئەزاننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا جۈمە ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ ئەزاننى ئوقۇيتتى. ئۇنىڭدىكى خۇتبە ئوقۇپ بولغان تەكبىر ئوقۇيتتى. بۇنداقتى ئادەت. تا ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ زامانى كەلگۈچە تۆۋەندە دېيىلىدۇ يەنە. ئەمما ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانى كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ھازىرقى مانا بىزنىڭكى دەۋرىمىزمۇ مۇشۇنداق قىلىدۇ يەنە. ئاش بىزنىڭكى دەۋردە بىرىنچى قېتىم ئەزان دەيمىز، ئەمما ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ئىككىنچى يا ئۈچىنچى قېتىم ئەزان. مانا، بۇ بولىدۇ. مانا مۇشۇنىڭكى ئۈستىدە بۇ ئۈچىنچى قېتىملىق ئەزان، يەنى بىرىنچى قېتىملىق ھازىر ئوقۇلۇۋاتقان ئەزاننىڭ ئۆزى بۇ نېمە بولغان، قانداق يول قويۇلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا زادى خۇتبىنىڭكى ئالدىدا ئوقۇلغان ئەزان بار، ئۇنى يول قويۇقلۇق. ئەمما ئۇ ئەزانغا نىسبەتەن، تەكبىرنىڭ ئۆزىمۇ ئەزان دەيدۇ، ئۈچىنچى ئەزان دەيدۇ بۇنى كىتابلارنىڭ ئۆزىدە. ئەمدى بىزگە نىسبەتەن بىرىنچى ئەزان. بىرىنچى ئەزاننى قانداق، قاچان، قايا، كىم يول قويغان؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس بايان بىزگە ئىبن ئەبى زىياب. بۇ كىشى بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا سائىب ئىبن يەزىدتىن. دېدى سائىب، بىرتى ئەزان، جۈمە كۈنى شۇ ئەزاننىڭ بىرىنچىسى قاچانكى ئىمام مانا ئولتۇرسا مىنبەرنىڭ ئۈستىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا ئىمام ئاش مىنبەرنىڭ ئۈستىگە شۇنداق ئولتۇرغان ۋاقىتتا بىرىنچى ئەزان شۇ چاغچە ئوقۇلدى. بىرىنچى ئەزان مۇشۇ ئىدى. بىرىنچى ئەزان مۇشۇ ئوقۇلدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئالدىدىكى ئوقۇيدىغان ئەزانچۇ يوقتى. ئۇ ۋاقىتتاكى بولۇۋىدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولۇۋىدى. يەنى خىلاپەت خەلىپە بولۇپ، مانا مۇشتاقچۇ ئولتۇرۇۋىدى. ۋە كۆپ بولۇۋىدى ئادەملەر. ئوسمان رەزىياللاھۇ زامانىدا ئادەم جىق بولۇپ كەتكەن. مانا مۇشۇنداق، يەنى ئاۋغان دەيدۇ ئەمدى. مۇشۇنداق بولۇۋىدى. زىيادە قىلدى. مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچىنچى ئەزاننى مانا زەۋرا دېگەن جايدا. زەۋرا دېگەن جايدا ئوقۇشقا نېمە قىلدى؟ ئۇشچۇ ئارتۇدى. زىيادە قىلدى دەيدۇ. ئەمدى زادە دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇشۇق، يەنى قوشتى دېگەن گەپ. زادەنىڭكى پائىلى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا يانىدۇ. يەنى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچىنچى ئەزاننى، يەنى بىزنىڭكى ھازىرقى بىرىنچى ئەزاننىڭكى ئۆزىنى زەۋرا دېگەن بىر جاي باركەن. زەۋرا دېگەن جاي نېمە بولسا، بەزىلەر دەيدىكەن، مەسچىتنىڭكى ئالدىدىكى مۇنداق ئېگىز يوغان بىر تاش بارتى. شۇ يەرنىڭكى ئۆزىنى زەۋرا دەيتتى. شۇ يەردە بىرىنچى ئەزان، ھازىرقى دەۋردىكى بىرىنچى ئەزان، شۇ ئەزاننىڭكى ئۆزىنى، مانا خۇتبىنىڭ ئالدىدا ئوقۇيدىغان ئەزان شۇ يەردە ئوقۇيتتى. يەنە بىرسى دەيدۇ، زەۋرا دېگەن گەپنىڭ ئۆزى بازاردا بىر جاي بارتى، زەۋرا دەپ، ۋە كۇفىنىڭكى ياكى مەدىنەنىڭ نېمىسىدە، شۇ يەرنىڭكى ئۆزى زەۋرا دەيتتۇق. يەنى دەيتتى، شۇ يەردە ئوسمان رەزىياللاھۇ مۇئەززىن ئەۋەتىپ، ئاشۇ، يەنى بىرىنچى خۇتبىنىڭكى ئالدىدىكى ئەزاننى ئوقۇشقا، مەن ئازراق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەن ئاشۇ يەرگە كىرىپ ئەزان ئوقۇ، دەپ ئاشۇ يەرگە بەكەتكەنتى. دەيمىز. ئەمدى زەۋرا دېگەن گەپنىڭ ئۆزىدە قايا، قايسى جاي؟ بۇ يەردە ئىختىلاپ بار. يەنى مەدىنەمدىكى يېرىق بازارنىڭ جايىمۇ ياكى بولمايدۇ، باشقا بىر جايمۇ؟ بۇ قاۋۇ. بۇنىڭ ئوتتۇرىسى. يەنى دېمەك، بۇ مەسچىتنىڭكى سىرتىدىكى بىر جاي. ئۇ يەر بازارنىڭ ئىچىدە بولدى، چۈنكى ئۇ يەردە ھازىرقىدەك مىكروفون يوق ئاڭلايدىغان. ئاشۇ يەرگە بېرىپ مۇئەززىننىڭ ئۆزى مانا بىرىنچى ئەزان ئوقۇۋاتىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئۇ ئادەم ھەممىسى مەشغۇل بولغاندىن كېيىن تىجارەت نېمىسى بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇنى ئاڭلاپ، ئاندىن كېيىن، مەسچىتكە ئۈلگۈرۈپ تەرتىپ نېمە قىلىپ، ئاندىن كېيىن بىرىنچى ئەزاننى ئوقۇيدىغان گەپ، خۇتبىنىڭ ئالدىدىكى. ئۇنىڭ نامازىنى ئوقۇيتتى. ئەمدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى مانا ھازىرقى دەۋرىمىزگە ئوقۇۋاتقان بىرىنچى ئەزاننىڭ ئۆزىنى مانا زىيادە قىلغان. بۇ نېمە؟ بىدئەت. يەنى بىدئەت دەيلى ئەمدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ زامانىدا يوق. زامانىدا يوق بولسىمۇ، بۇ بىدئەتنىڭ ئۆزى ئىككى خىل بولىدۇ. بىرسى بىدئەتى قەبىھ، يەنە بىرسى نېمە؟ بىدئەت ھەسەنە. بىدئەت ھەسەنە دېگەن، بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇ بىرىنچى ئەزاننىڭ ئۆزى، ساھابىنىڭ ئۆزى، سەلەپلەرنىڭ ئۆزى بىدئەت دېگەن گەپ بار. بىدئەت دېگىنى بىدئەت ھەسەنە. بۇنى تەنقىدلەپ، بۇ قەتئىي بولمايدۇ دېمەكچى ئەمەس. چۈنكى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەممىمىزگە مەلۇم ئۈچىنچى خەلىپە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ زامانىدا پۈتۈن ساھابىلەر ھەممىسىچۇ بار. بۇنىڭ ھېچقانداق بىر كىشى ئېتىرازچۇ بىلدۈرمىدى. ئېتىراز بىلدۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يول قويۇلمايتتى. مانا بۇ يەردىن پۈتۈن ساھابىنىڭ ھەممىسى ئىتتىپاق كېلىپ، ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە دېمەي، توغرا ئىكەن دېگەندىن كېيىن، مانا بۇ نېمە ھالەتكە كەلدى؟ ئىجما ھالەتكە شۇ كەلدى. ئىجما ھالەتكە كېلىپ، شۇ ئىجمانىڭ ئۆزىگە ئەگىشىشىمىز نېمە ئۇ؟ نېمە مۇھىم، ۋاجىپ. ئۇنىڭ ئۈچۈن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىكى ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ئەبۇ بەكرى زامانىدىكى ئىشنى ئۇ يېڭى بىر ئىشنى پەيدا قىلغان بولسىمۇ، لېكىن ما نامازنى مانا ئادا قىلىشتىن ئىبارەت بولغان، جۈمە نامازى ئادا قىلىشتىن ئىبارەت بولغان، بۇنى ئىسلاھ قىلىش تەرىپىدىن، مانا بۇنىڭغا پايدىلىق تەرىپىدىن بولغان بىر ئىشنى زىيادە قىلغان بولغاندىكىن، بۇ يېڭىدىن پەيدا قىلغان بىر بىدئەت. لېكىن ئا تەرەپتىن قىلغان گۈزەل بىر ئىش بولغاندىكىن، بۇ ئېتىبارلا ھەممىنى بۇ نېمە قىلدى، ئۇنى قوبۇل قىلىپ، مانا شۇ دەۋردىن تارتىپ كۈنۈمگىچىلىك، مانا ئەھلى سۈننە ۋەل جامائەدىن ئېتىقادىدا بولغان بارلىق ئىسلام دۇنياسى كىشىلەرنىڭ ئۆزى مانا مۇشۇ شەكىلدە نېمە قىلىۋاتىدۇ؟ ئەزانچۇ ئوقۇۋاتىدۇ. بۇنى ھەممە نېمە قىلىپ، قوبۇل قىلىدۇ. نېمىشقا؟ چۈنكى ھازىر دېگىنىمىزدەك، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئۈچىنچى خەلىپە. شۇنىڭدەك پۈتۈن ساھابىلەرنىڭ ھەممىسى بار، بۇ يەردە ئېتىراز قىلغىنى يوق. مانا بۇ ئىجما ھالەتكە كەلگەن گەپ. بۇ دېگەندە بىدئەت بولسا، مانا بىدئەت ئىككى. بىرسى بىدئەت ھەسەنە، يەنە بىرسى نېمە؟ بىدئەت قەبىھ. بىدئەت قەبىھ دېگەن نېمە؟ قۇرئان ھەدىسى يوق. قۇرئان ھەدىسنىڭ روھى ھېچقانداق تەرىپىگە نېمە قىلمايدىغان، چۈشمەيدىغان. مانا بۇ دىن دەپ، دىننىڭ نامىدا پەيدا قىلغان نەرسىنىڭ ئۆزىنى ئىبادەت، بولۇپمۇ ئىبادەتنىڭ ئۆزىنى، بۇنى بىدئەت قەبىھ دەيمىز. يەنە بىر نېمە؟ بىدئەت ھەسەنە. ئەمما بىدئەت ھەسەنە دېگەن گەپنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا، ساھابىنىڭ زامانىدا، ئۆمەر، ئوسمان، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا زامانىدا، سەلەپنىڭ زامانىدا يوق. ئەمما بۇ نەرسىنىڭكى ئۆزى، بۇ قىلىقلارنىڭكى ئۆزى، مانا دىنىمىزغا، مانا بىزنىڭكى ئىبادىتىمىزغا، مانا بۇ ئىشلىرىمىزغا نېمە قىلىدۇ؟ ۋاسىتە بولىدۇ ھەم پايدا قىلىدۇ. بۇنداق نەرسىنىڭكى ئۆزى نېمە؟ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بولمىغان بولسىمۇ، بۇ گۈزەل بىر ئىش. مەسىلەن، مانا ئۈچىنچى، يەنى بىرىنچى ئەزان، ئۇنىڭدىن باشقا، مانا پىقھى ئىلمى دەيمىز، سەرپ ئىلمى دەيمىز، نەھۋى ئىلمى دەيمىز، ئۇنىڭدىن باشقا جىق، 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 جىق نەرسىچۇ بار. جىق، جىق نەرسە بار. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مانا يېزىشنىڭ ئۆزى ئاز بولغان دېگەندەك دەيلى. مانا مۇشۇنداق ئىشلار بار. بۇ نېمە ئۇ؟ بىدئەت بولسىمۇ، لېكىن بىدئەت ھەسەنەكى، قۇرئانى كەرىم، ھەدىسى، ھەدىس رەسۇلنىڭ روھىغا ئۇيغۇن. بۇ نېمە ئۇيغۇن؟ بۇ يەردە ھېچقانداق بىر كىچىككىنە بولسا پۇرىقى يوقچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ توغرا؟ چۈنكى بىز ئوقۇۋاتقان سەرپ، نەھۋى دېگەن ئىلىمنىڭ ئۆزى، بالاغەت دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانى چۈشىنىشكە نېمە بولىدۇ؟ ۋاسىتە بولىدۇ. ۋاسىتە بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇ ئۆلىمالىرىمىز بۇنى ئوقۇشچۇ كېرەك. مانا قۇرئان ھەدىسى بىلىدىغان ئادەم، چۈشىنىمەن دەيدىغان ئادەم، جەزمەن بۇ، قۇرئان بىلەن ھەدىسنىڭ ئۆزى ئەرەب تىلى بولغاندىكىن، ئەرەب تىلىنىڭكى لۇغەت مەنىسىنى، ئۇنىڭكى گىرامماتىكا، ئۇنىڭكى مانا سەرپ ۋە ئۇنىڭ بالاغەت، ئۇنىڭدىكى باشقا ئۇلۇمۇل ئەرەبىي دەۋاتقان مىراس، ماتېماتىك دېگەنلىدەك مۇشۇنداق بىر ئىلىمنىچۇ ئوقۇش كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ بەكىتىدۇ. بابۇن، بۇ بىر بابتۇر. بىر مۇئەززىننىڭ بابىدۇر جۈمە كۈنى. يەنى جۈمە كۈنىنىڭ ئۆزىدە ئەمدى، نېمىگە ئاساسەن ئىككى نېمە بولدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەزان بولدى، تەكبىرنى قوشساق، ئۇ چاغ ئۈچ بولغان بولدى. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، ئەسلى ھەر بىر مۇئەززىننىڭكى، ھەر بىر ئەزاننىڭكى بىر مۇئەززىن بولۇشى كېرەك. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى دانە مۇئەززىن بارتتى، ئۇنىڭدىن باشقا. ئانداق بولغاندىكىن جۈمە كۈنىنىڭ ئۆزىدە بىر دانە مۇئەززىن بولسا، ئىككىلا ئەزاننىڭ ئۆزىنى ھەم تەكبىرنى بىر مۇئەززىن ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنى ئايرىمچىلىق قىلىش كېرەكمۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەبۇ نۇئەيم. دېدى ئەبۇ نۇئەيم، ھەدىس بايان بىزگە ئابدۇلئەزىز ئىبن ئەبى سەلەمەتىل ماجىشۇن. بۇ كىشى بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا سائىب ئىبن يەزىدتىن. شۇنداق دەپ جەزمەن، ئانداق بىر كىشىگە زىيادە قىلدى ئۇ ئۈچىنچى ئەزاننى جۈمە كۈنى. كىمدۇر ئۇ؟ ئوسمان ئىبن ئاپپاندۇر. بەزى ئادەملەر ئوسمان ئىبن ئاپپان ئەمەس، باشقىلار، مەسىلەن، ئەمەس، مۇشۇ ئۇمەۋىيە خەلىپىلىرىنىڭكى دەۋرىدە مۇشۇنداق قىلدى دەپتىكەن. بۇ توغرا ئەمەس. بۇ ئۈچىنچى ئەزاننى، يەنى ئۈچىنچى ئەزان دېگىنىمىز، يەنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوقۇغان ئاشۇ ۋاقىتتىكى ئەزانغا نىسبەتەن. ئۇ قاتتى، مانا ئۇ ۋاقىتتا خۇتبىنىڭ ئالدىدا ئوقۇيدىغان ئەزان، ئەزان بۇ بىرىنچى ئەزان. تەكبىرنى ئەزان دەيدىغان ئادەت بار. تەكبىرنىڭ ئۆزىمۇ بۇ ئىككى. ئەمدى پەيدا بولۇش ئېتىبارىدا بىرىنچى ئەزان شۇ. بىز ھازىر بىزنىڭكى دەۋرىمىز بىرىنچى ئەزان، ئۈچىنچى ئەزان دېگىنى شۇ. ئۇ بىر زاماندىكى مانا مەدىنە خەلقى كۆپ بولۇۋىدى. كۆپ بولغاندىن كېيىن ئادەمنىڭ ئۆزى ئاڭلىمايدۇ، ئۆيى يىراق مەسچىت بولۇپ. شۇ بىلەن بولمىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن بىر مۇئەززىن بولمىغان ئىدى، بىردىن باشقا. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشقا، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى بىر مۇئەززىن باشقا مۇئەززىنچۇ يوقتى. ۋە بىرتى ئەزان جۈمە كۈنى ئۇ بىر زاماندىكى ئولتۇردى ئىمام. يەنى نەدە؟ مىنبەرنىڭ ئۈستىدە. مىنبەرنىڭ ئۈستىدە ئولتۇرغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ئەزان شۇ چاغدا ئوقۇلاتتى. ئەمما ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانى كەلگەن ۋاقتىدا ئۈچىنچى ئەزان، يەنى ئىككىنچى ئەزان دەيدۇ. بۇنىچۇ، يەنى بىرىنچى ئەزان ھازىر دەيدۇ، بۇنىچۇ ئوشۇشچۇ قىلدى. دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا بىر دانە مۇئەززىن باركەن. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بولمىغان بىر مۇئەززىندىن باشقا مۇئەززىن بولمىغان دېگەن كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە. بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىلال ھەبەشى، مانا، ئىبنى ئۇممۇ مەكتۇم دېگەن مۇشۇ نېمىلەر بار. مانا، كۆزگە كەلمەيدىغان مۇشۇ مۇئەززىنلەرچۇ بارتى بۇ يەردە ئەمدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن جۈمە كۈنىنىڭ ئۆزىدە يەنە بىر مۇئەززىن بىرىنچى، ئىككىنچى ئەزان ئوقۇسا نېمىكەن؟ بولىدىكەن دەيدۇ ئەمدى. يەنى يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھېلىقى بەزى بىر رىۋايەتلەرنىڭ ئۆزىدە بەزى بىر سەلەپلەردىن مۇشۇ ئىمامنىڭكى ئۆزى مۇشۇ مىنبەرگە چىققان ۋاقتى ئۆزى بىر قانچە مۇئەززىنلار مۇشۇ ئوقۇيدۇ، بىرسى ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە بىرسى، يەنە بىرسى، يەنە بىرسى دەيدىغان بىر ئادەت باركەن، بىر گەپلەر باركەن، شۇنىڭغا ئىمام بۇخارىي رەددىيە قىلىپ، ياق، ئۇنداق قىلمايدۇ. بىر مۇئەززىننىڭ ئوقۇسىچۇ بولدى، بىر قاتار. بىر قاتار ئەزان، بىر قاتار ئوقۇسا، ئارقا-ئارقىدىن ئوقۇشقىچۇ بولمايدۇ، دەپ ما گەپنىچۇ دېيىشى. بۇ بىر بابتۇر. ئەزان ئوقۇيدۇ ئىمام، مىنبەرنىڭكى، ئەزان ئوقۇيدۇ، يۇئەززىنۇ ئىمام ئەلەل مىنبەر ئىزا سەمىئە نىدا. مانا بۇ بىر بابتۇر. مانا ئەزان ئوقۇيدۇ ئىمام، مىنبەرنىڭ ئۈستىدە قاچانكى ئاڭلىسا ئۇ نىدانى. مانا نىدانى ئەزان ئاڭلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ، مانا ئىمام ئاخۇن نېمە ئوقۇيدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەزانچۇ ئوقۇيدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام مۇنبەرنىڭ ئۈستىدە ئەزان ئوقۇيدۇ، نىدانى ئاڭلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگىنى، يەنى بۇ يەردە يۇئەززىن دېگەن ئىجابەت قىلدى دېگەن مەنىدە. يەنى ئىمام، مۇئەززىننىڭ ئاۋازىنى ئاڭلىغان ۋاقىتتا ئىجابەت قىلىپ، نېمىنىڭ ئۈستىدە تۇرىدۇ؟ مۇنبەرنىڭ ئۈستىدە تۇرىدۇ. شۇنداق ئەزان ئوقۇغاندىن كېيىن بۇ ئادەم ما يەردە ئولتۇرماي، مۇنبەرنىڭ ئۈستىگە چىقىپ، جامائەتكە قاراپ مانا شۇ نېمە قىلىدۇ؟ ئولتۇرىدۇ دېگەن گەپ. بۇ يەردە ئەززەنە يۇئەززىنى دېگەن گەپ، يەنى ئىجابەت قىلىدۇ. يەنى شۇ، ئوقۇغان، مۇئەززىن، ۋاي، ناماز تەييار بولۇپ قالدى، ۋاي، خۇتبە ئوقۇڭ دېگەندەك گەپ. ئانداق بولغاندا شۇ ئىجابەت قىلىپ ئاشۇ يەردە شۇ مۇنبەرنىڭ ئۈستىدە ئولتۇرىدۇ دېگەن گەپ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بارغان بىزگە ئىبن مۇقاتىل. دېدى ئىبن مۇقاتىل، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ئەبۇ بەكرى ئىبن ئوسمان ئىبن سەھل ئىبن ھۇنەيب. بۇ كىشى بولسا ئەبى ئۇمامە سەھل ئىبن ھۇنەيبتىن. دېدى ئۇ ئەبى ئۇمامە. ئاڭلىدىم مەن مۇئاۋىيە ئىبن ئەبى سۇپياندىن. ۋاھالەنكى بۇ كىشى ئولتۇرغۇچى ئىدى مىنبەرنىڭ ئۈستىدە. مانا ئەزان ئوقۇدى مۇئەززىن. يەنى ئەزان ئوقۇدى مۇئەززىن دەيدۇ يەنى. يەنى مۇنبەرنىڭ ئۈستىگە ئوقۇغان ۋاقىتتا ئەزان ئوقۇيدىغان گەپ. دېدى بۇ مۇئەززىن، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دېگەن ۋاقتىدا دېدى مۇئاۋىيە، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دېدى. يەنى بۇ مۇھەيمىن ئىجابەت قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئۇمۇ شۇ دەپتۇ. دېگەندىكى دېدى، مۇئەززىن ئەشھەدۇ ئەللا ئىلاھە ئىللاللا دېگەندىكى مۇئاۋىيە يەنە ۋە ئەنە دەپتۇ. مەن گۇۋاھلىق بېرىمەن دەپتۇ. دېگەندىكىن مۇئەززىن دېدى، ئەشھەدۇ ئەننە مۇھەممەد رەسۇلۇللا دېگەن ۋاقىت دېدى مۇئاۋىيە ۋە ئەنە دېدى. ئۇ ۋاقىتتاكى تۈگىۋىدى، ئۇ تۈگىتىۋىدى مۇئەززىن ئەزاننى دېدى. ھەي ئادەملەر، جەزمەن مەن ئاڭلىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، مانا مۇشۇ مەجلىسنىڭكى ئۈستىدە ئۇ بىر زاماندىكى ئەزان ئوقۇدى. ئەزان ئوقۇغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىدىم دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئانداق بىر نېمەسى ئاڭلىدىڭىزلەر مەندىن، مېنىڭ سۆزۈمنى. مېنىڭ سۆزۈمنى ئاڭلىدىڭلار، شۇ نەرسىنى دەيدۇ. يەنى، ئەشھەدۇ ئەللا ئىلاھە ئىللاللا دېسە، ئەشھەدۇ ئەللا ئىلاھە ئىللاللا دەپ، ۋە ئەنە دەپ، مەن مۇشۇ مۇئەززىن نېمە دېگەن بولسا، شۇنىچۇ دەيتتى. ئانداق بولغاندىكىن، مانا ئاشۇ مۇئەززىن بولغان ئادەمنىڭ ئۆزى مىنبەرگە چىقىدۇ، مىنبەرگە چىقىپ ئىجابەت قىلىپ، ئىجابەتنىڭ ئۆزى ئاشۇ يەردىچۇ نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. دەيدۇ ئەمدى. بۇمۇ نېمە؟ مانا ئىمامنىڭكى شۇ جۈمە كۈنىدىكى خۇتبىگە چىققان ۋاقتى ئۆزىدە، مۇئەززىن ئەزان ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مانا خۇتبىگە ئاشۇ ئولتۇرۇپ، مۇئەززىن نېمە دېگەن بولسا، بۇنى ئىجابەت قىلىپ دېيىشچۇ كېرەككەن. 11، ئاداب، ئەخلاقكەن. بابۇل جۇلۇسى ئەلەل مىنبەرى ئىندە تەزىنى. بۇ ئولتۇرۇشنىڭكى بابىدۇر مىنبەرنىڭ ئۈستىدە ئەزان ئېيتقان ۋاقتى ئۆزىدە. يەنى ئىمامنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ مۇئەززىن ئەزان ئوقۇغان ۋاقتىدا، مىنبەرنىڭ ئۈستىدە ئولتۇرۇشچۇ كېرەك. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە يەھيا بۇكەي، دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە لەيس. بۇ لەيس بولسا ئۇقەيل، ئۇقەيل بولسا ئىبن شىھابتىن شۇنداق دەپ جەزمەن سائىب ئىبن يەزىد. خەۋەر بەردى سائىب ئىبن يەزىد، ئۇنىڭغا شۇنداق دەپ جەزمەن ئەزان، ئىككىنچى ئەزان. جۈمە كۈنى بۇيرۇغان ئىدى بۇ ئىككىنچى ئەزان ئوسمان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا خۇتبىنىڭ ئالدىدا ئوقۇلغان ئەزان بىرىنچى بولغاندىن كېيىن، شۇنىڭ ئېتىبارى ئىككىنچى بولدى دەيمەن، بىر ھازىر بىزنىڭكى دەيمەن. بەزى ۋاقىتتا ئۆزى ئۈچىنچى دەيدۇ. ئۈچىنچى دېيىشى، تەكبىرنىما، ئۇنى ئەزان دەپ ھېساب شۇ ئۈچ دەيدۇ. مانا ئەمدى ئىككىنچى ئەزان دەپتۇ. بولمىسا، بىزنىڭ دەۋرىمىزدە بىرىنچى ئەزان ئۇ. خۇتبىنىڭ ئالدىدا ئوقۇيدىغان ئىككىنچى ئەزان ھازىر. ئۇ بىر زاماندىكى مەسچىتنىڭكى ئەھلى كۆپەيدى، كۆپەيدى. ۋە بىرتى ئەزان ئوقۇش جۈمە كۈنى ئۇ بىر زاماندىكى ئولتۇردى ئىمام. ئىمام ئاشۇ مۇنبەر ئۈستىدە ئولتۇرغان ۋاقتى ئەزانچۇ نېمە قىلدى؟ مانا ئۇ ئەزان ئوقۇيتتى مۇئەززىن دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدىكى ئىمام ئاخۇنۇم نىدانى ئالغان ۋاقتىدا مىنبەرنىڭ ئۈستىدە ئەزانغا ئەزان ئوقۇيدۇ دېگىنى، يەنى ئۇنىڭ بىلەن بىرلىكتە، ئىماممۇ مۇئەززىن نېمە ئوقۇغان بولسا شۇنىچۇ دەيدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. مانىدا ئەزاننىڭكى ئۆزىنى ئوقۇغان ۋاقتىدا ئىمام ئاخۇن مىنبەرچۇ ئولتۇرىدۇ دەيدۇ. بابۇ تەزىن ئىندەل دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ ئەزاننىڭكى ئۆزىنى ئوقۇغان ۋاقتىمىزدا دەرھال مۇئەززىن، يەنى ئاشۇ مىنبەرنىڭ ئۈستىدە نېمە قىلىدىكەن؟ ئولتۇرىدىكەن. ئولتۇرۇپ، ئاندىن كېيىن خۇتبىنى نېمىنى ئاڭلاپ، مۇئەززىن، نېمە، ئەزاننى ئاڭلاپ، ئاندىن كېيىن خۇتبىنى شۇ باشلايدىكەن. بابۇ تەزىنى ئىندەل خۇتبەتى. بۇ ئەزان ئوقۇشنىڭكى بابىدۇر، خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە. يەنى خۇتبە ئوقۇشنىڭكى ئالدىدا نېمە قىلىدىكەن؟ ئەزان شۇ چاغدىچۇ نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. ئەمدى، مۇئەززىننىڭكى ئۆزى، ئىمام ئاخۇنۇم ئايەتتە ئولتۇرىدىكەن. ئولتۇرغاندىن كېيىن، يەنى دېمەك، ئولتۇرۇش ئەزان ئوقۇشنىڭكى ئۆزى ئاساسىي جەھەتتىن ئوخشاش. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە مۇھەممەد مۇقاتىل، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە يۇنۇس، يۇنۇس زۆھرىدى، دېدى زۆھرى. ئاڭلىدىم مەن سائىب ئىبن يەزىدتىن دەيدۇ. جەزمەن ئەزان، جۈمە كۈنىدىكى ئەزان بىرتى بۇنىڭ بىرىنچىسى، ئۇ بىر زاماندىكى ئىمام ئولتۇردى جۈمە كۈنى مىنبەرنىڭ ئۈستىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانى، ئەبۇ بەكرى، ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا. ئۇ ۋاقىتتا بولدى ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا. مانا بۇ جۈمە ئوقۇش بولۇۋىدى ۋە ئادەملەر كۆپ بولۇۋىدى. مانا بۇيرۇدى ئوسمان رازىياللاھۇ تائالا جۈمە كۈنىدە ئۈچىنچى ئەزاننى نېمە قىلدى؟ بۇيرۇدى. يەنى ئۈچىنچى دېدى ئەمدى. ئەمدى، خۇتبىنىڭ ئالدىدا ئوقۇيدىغان بىر، ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇيمىز دېگەن تەكبىر ئىككى. ما بىزنىڭكى ھازىر بىرىنچى قېتىم ئوقۇيدىغان ئۈچ. بۇ ئۈچ ئەزاننى نېمە قىلدى؟ ئۇنى مانا بۇيرۇدى. شۇنىڭ بىلەن ئوقۇلدى بۇ ئەزاننى زەۋزا دېگەننىكى جايدا نېمە قىلدى؟ ئوقۇدى. شۇنىڭ بىلەن ئىش مۇشۇ ئىشقا مۇقىملاشتى. يەنى ئوسمان رەزىياللاھۇ تائالا تا كۈنىمىزگە كەلگۈچىلىك مۇشۇنداق ئىش مۇقىملاشتىكى، يەنى ئۈچىنچى ئەزان داۋاملىق ئوقۇپچۇ كەلدى دەيدۇ. مانا بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزگە كەلگۈچىلىك مۇشۇ نېمە قىلدى ھازىر؟ داۋاملاشتى. مانا بىز مۇشۇنداق ئوقۇۋاتىمىز، بۇندا ئوقۇۋاتىمىز يەنى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.